ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስት ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ይፍታህ ወይስረይ ጊዜና አምላክን መድኃኒ ኢየሱስ ክርስቶስ ጋኒ ገቀና ሰሪያት ያደምሳሲ አበሳ ወልዱ ለብርከሳት ብርሃን አንቱማ አብየ ቀናት ወአብየ ዲያቆናት ብርሃን ሳይርጎ ጸናት በበስምክሙ ኩንፍታኖን ጻህነ ይረሴን እስብሏን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መል 12 ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ከምኡን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መል 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ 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 ክርስቶስ እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃስ ኣምሳል መስለ ዝኾነት ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ጸሎት ጊዜ ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ በሃሊ እግዚአብሔር አቡን ጎይተና አምላክናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖለና ሰዊርናን ረዲእናን ይሐልውናን አቅሪብናን ተቀቢልናን ተማዕቅብናን አጽኒዕናን ክሳዕዛ ሰዓት እዚኣ እውን ኣብፅሒና እዩ ሕጆም በዛ ቅዱስ ስዕለት እዚኣን ብኩሉ ዘመን ህይወትናን ብፍፁም ሰላም ክሕልወና ኩሉን ዝሕ እግዚአብሔር ኣምላክና ንልምኖ ኣለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዛቦን ጎይተና ኣምላክናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለዝሰወርካናን ዝረዳእካናን ዝሓለኻናን ናባኻ እውን ስለዘቕረብካናን ተቐበልካናን ስለዝቆብካናን ዘፅናዕካናን ክሳዕ ዛ ሰዓት እዚኣ እውን ስለዘብፃሕካና ነመስግነካ ኣለና ወጎይታ ይቅረ በለልና ወመፍቀር ሰብ ስለዝልምነካ ኣለና ካብ ምሕረትካ ንደሊ ኣለና ነዛ ቅዱስ ስዕለት እዚኣን ኩሉ ዘመን ህይወትናን ንኣኻ ብምፍራህ ብፍፁም ሰላም ክንፍፅም ሃበልና ኩሉ ቅንኣትን ኩሉ መከራን ሕቦን ጎድን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣንን ምክሪ ክፉኣት ሰባትን ምላዓል ፀላን ወጎይታ ካባይ ርሕቕ ካብ ኩሉ ህዝበኻ እውን ኣርሕቕ ካብ ዝርያ ኣብዘት ዘለናዮ ቦታ እውን ኣርሕቕ ዝጥዕምን ዝሓይሽን ኣዘልና ተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይሊ ፀላን ክረግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባልሃን እምበር ናብ ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይተና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ይቅረታን ምሳኻ ማዕረ ምሕቡም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ፅንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን። ኣቦታት ኣትዮም ኣለው ድዮም ኣቦና ኣይርኦምን ኣለኹ በነ ናይ ንስሓ መዝሙር 51 ወኣምላክ ከምሳልኻ መሓረኒ ከም ተዕቢርራኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢቅካ ሓፀበኒ ካብ ሓጢአተይ እውን ኣፅርየኒ ኣነ ኣበሳይ ይፈልጥ ኣለኹም ሓጢአተይ ኩሉ ግዜ ረባኻ ጻድቅ ብፍርድኻ ንጹንካ ትርከብ ሰኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሚኻ ከይገበርኩ ኖ ብኣበሳ ተወለድኩኒ ካብ ሓጢአት ተነሰተኒ ኖ ንሓቃዊ ውሽጢኻ ትደልዩ ኣብሕው እንጦም መሃረኒ ምትኽፀርሱ ስምዕ ዛፅርየኒ ካብ በረድ ክፅዕዱ ሕፀበኒ ተንዝቐጥቅጥካ የናቅፅም ተሕጎሳስ ባህታን ሓጎሰና ስምዓኒ ገጽካ ኣብ ሓጢአተይ ከብለኑ ዘላ ኣበሳዮም ደምስሰዎ ኣምላኽ ፅሩይ ልቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስካ ኣብ ውሽጢ ሓድስ ካብ ገጽካ ይደርብየኒ ሓጎስ መድሓንካ ምለሰለይ ብፍቃደኛ መንፈስ እውን ደግፈኒ መገድኻን መፍረስኹም ሮም እየ عطانا نبغاكم لسويا مملكة أملاك مرحني كابدا دمان نكفني لسانين صدق هالل كتب له إياه قويتها في مسكانا خنا قرصنا فريق فت مسوات بها بلكاني تزي كونس مقرب كل كانرن مسوات مراريت بقوني خمو مسوات أملاك سور منفسي وأملاك نصبرون كتن لبايت ونقونيها نسيم تصقها سناي قبر الله مكاتيات يرسالم ندق شو مسوات صدق بزحر مسوات بملء مسوات بها قبلك أيوم شو أما سوي خارح قرب لك أيوم هالليلويا صليت كزياد كاسن كرسان قسين أملاكين مسكانا قرب له حتى حد قال لك ألمنا الهوت يسمع لنا أبي دكتور مزامر رح تعدل لنا كم يمسيكم كم يعلكم كلكم እግዚአብሔር ይመስገን መዝሙር 130 أبي مرقيتا 131 ኤልሳቤት 132 ዮሴፍ ገብሩ 133 أبو عشي 134 مولو 137 ترحاس 138 دكتور كفلة 141 رزنت 142 تمنيت 146 لولا
147 أنا خم بباية 148 نابخم أبونا قال هو يسمع لنا بدتره مزمور داوود نعرف 148 هللويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኩም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ ዓዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ለዘለዓለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኩም አቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉት ተስልጥ ህበቡላን አቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ ኣዋምን ፅሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሹ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል ተዝቀርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጽሙሉ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤል ንጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ቃና ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ዕግብ ገብሩሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽን ከም ዝናበለ ባረኸዎ ጎይታይ ነትን ኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ራእያስ ሕጂ ከም ትዘረባ ካብ ሰላም ንባርያኻ ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ብሴራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት እንሰግደልካ ኣሎና ኣሜን آمين ክፍልታት ጸሎት ኤልሳቤት ኣብ ቅድሚ እቲ ቅዱስ ቅኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኩነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሴ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኺ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትህኪት ተንሲክ ናብ መድህንኪ ብንስሓ ኦ ኣምላኸ መሓረንን ኣድሕነንን እንዳበልኪ ተማሕፀኒ ስብሐት ለኣብ ወወልድ መንፈስ ቅዱስ ሓደ ኣምላኽ ኣሜን መዋዕል ሰብ ዘይውዳእ ዮሴፍ ኣራይ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘላለም ዝነብር እንተዝኸውንስ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ ግንከ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ግን እቲ ሕማቅ እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ንዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልተኛ ከዳዕን ስጋ ከለኺ እንታይ እዩ እቲ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘላለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለከታዊ ነፀብራትካ እውን ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራት ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቅዕኹ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅረ በለለ ይብል ኣለኹ የዘኒ ወዘልፈኒ ወዓለም ለዓለም ኣሜን آمين ونጽእቲ ድንግል ትርሓስ እሺ ሰላም ከመይ ምጽኹም ኩልኩም
ونتقد زنقلنا براخي تقلطف طلا رديتكي زرقحي التي أب حلناي كم معبز زقمات الكو حسبات كبير اليوم نتحممت نفسي بخنت نتأزي وخلواتات أفي وعلمو نبطلوتن من أخنا بقسيا منياتو الصغي كاليت محرتن تلمن عد لا هيوتن تلمن عد أخي عدمت هيوتي تسفين أملخي قويتين يسوس كرسوس تسفين زقمات الكو عدمت هيوتي نقوسين أملخي قويتين يسوس كرسوس تسفين وقويتا بزاليتي زيا دكتور كفلة وقويتا بزاليتي زي أنا عمو بزي حتيات كنحدر حلونا وأملاخ أبوتاتنا نسخة بروخيخا برغت كأزي بزحيو قدس مكاون نزل عالم كبريز ملوئيو آمين وقويتا كمتي أبخاتو كلنا زلنا نحرتك كموت خنالنا أعنت خلنا عخايس بيا الله نسخاها أبوان المدبيت هوهم وأملاخنا المدحانينان وتسفى خلا وسنات مدرس معنا وقويتا نسخا إخا كبزي عادة زنزل عالم تدحننا تعقبنا آمين وقويتا بروخي خام مفردخا مهارني وقويتا بروخي خام محقنتك أرداني وقويتا بروخي خام كبرخا أبرها لي وقويتا محرت كان زال عالم ينبر وقويتا عين تكبر إتكا كابولدو نابولدو معقوبيا يسلزخونكا آيتن سأغني وقويتا ينعخا بديلي يمو محارنن نفسي أدحنان النابركو صلي ألخو وقويتا أبخاتو كلا ألخو ما أدحنني فأتكا خبر كأمهارني نسخا أملاخي فرفاله هوتيخا ببرهان كاد ما إنا برهان النري محرت نابتون زفلتوخا كبرها خا نابقنعات لبيت مسا سقان برخة مسكانان بحق ناتكا إيو وقدمي عالم زنبر كان نزل عالم تنبرن زلوخان أبون ودن منفس قدس نعخا مسكانان وداسين قرمان يقبا لو من كل ساعة نزل عالم آمين ولعل قيتا بأخام إيمانن نسم كام زمارن سناي مو محرتك أتصبح حق أنك ما ليتي أزمتو وداسي سلس قدس لولا عرشي أمين تيكون كلاتكم جميل مسكان أوكي أي راين دلو كلتا لاين راين دلو أنا بملو الله وداسي سلوس ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል አራን ይደል ክልተ ላይ نقول تعشمخ نقول لاتنا يطلعنا له مثلا أفضل خوي له مالتي بر كل الرأي اوكي هج اوكي هج ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምንታና ዝተሰቐለት ብላ ደላ قرب ورس كانت هذه طفيت كي I think أكفاف تام تعشم بيلو خاي كون alright دحين إذا أخذ من لكم أنا قال أخير أوكي كم حدش عاتي هو وزهته ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋናን ንኣቦን ንወልድን መንፈስ ቅዱስን ኩሉ ሳዕ ንዘለዓለም ዓለም ኣሜን أمين أو سلس قدس محرنا أو سلس قدس محرنا أو سلس قدس محرنا
وقويتا هاتياتنا حدقلنا وقويتا بدلنا يتصبصبلنا وقويتا أبسانا يقربللنا وقويتا نحمات بغاب صحيهم من تتقدسهم كالكافوسهم وقويتا نتم زموت بوتاتنا أديتاتنا نحواتنا نحواتنا كأنم سمعرف وكاب حاتيات نصفون كاقويتا محرنا وكاب حاتيات نصفون كاقويتا ردعنا لما ننخاء تقبلنا كورن مسكانا بفتصم معرقن قدسنا نعقا قبا أمين وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا وقويتا بقعات كبرنا مسكانا خمزيلنا خنسلب سمايات تنبر ربنا سمكاي قدس منقصخات مصاف أركام تعب سمايكم ودما مدريكم علتن جيرانا لما هبنا نحن نتبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا وكفادهنا النمبر فتنا يتأتونا منقصن حيلن كبرن نزل علمنا تكايما أمين أوزتي مريم بناي قدس جبريل ملاح سلامتا سلام لك اللخو بحلنا خدن قليخي بسقاخو ندن قليخا أدى جابير صبات كويتا سراوي سلام لك اللخو السغكاب عن السبرغتي إخي فركر سخون برغيو أملتا تسقا جابير مساقي وفست دس والكعات يتنا سريلنا نفت ودغ يسوس كرسوس منتانا محرت لمن لنا امين امين مسكانا نقدس دنجل مريم زياده تفتني الله يرايك دلو حجي حجونا يرين دلو سالو ما تتيلا هينا نحن تعب سماعي تنبرابونا زبلي زراين دلو تحاني خلفاني حارة مولو مولو مي تقدر لك تجارب انت اللي اوكي كما وعيلكم كلهم مسكانا نقدست دنجل مريم وقدست ملئت ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምት ኃጢአትና ሓድገልና ነፍቅር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአ ነፍስና ሓዲጎ كمحرنا نبقي تلمنلنا وقدست دنجل مريم ولاديت أملاخ نزار السب انتي أمالاديت نودخي يسوس كريستوس بحرقة حتيات كتزقوانا لمنلنا ونا حق قدست دنجل سلام نبلكي ونا ماني الأملاخ ناز ولد كلنا خرعات زرقنا سلامتانا أربالكي ودنجل ويتانا يسوس كريستوس تأمانة أمالاديت حتياتنا نتخاد قلنا تذكرنا آمين آمين ما توصلوا هيمانوت رزنت ما توصلوا هيمانوت هو عد حقኛ ብርሃን ንኽብረኪ ወቅድስ ድንግል ወላዲተ ኣምላኽ መድኃኒዓለም ስለዝወለድክናን ነፂኻን ነፍስና ስለዘድሓነና ንመስግነኪ ወጌታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብርን ዓኻይኹም ንስኻን ሐዋርያት መጎሶም ንሰማዕታት ተኽሊሎም ንጻድቃናት ዕልምቶም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ንበስር ንሰግደሉን ነኽብሮን ወጌታ መሐረና ወጌታ መሐረና ወጌታ ባረኸና አሜን آمين ናይ ሃይማኖት ጸሎት ትምኒት እሺ አሜን ሲኹም መስከን ብዝሓዘ ሰማይ ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ዝኾነ ወልዲ ኣዋህድኡ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበሳሳይ መዓልቲ ካብ ምውታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሄዋን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን ምሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዘርበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያ ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን እውን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን
ትንሣኤ ሙታን ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደገልና ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ቅዱስ ቅዱስ መምህር ሳራ ሰላም ቤተ ክርስቲያን መድኃኔዓለም ቤት ኩልኩም አቦታትና ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርካን ብልግስካን ሙሉአት እየን ኦን ኩሉ ትመልክ እግዚአብሔር አቦ መሓረና ወጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳና ኮን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኦ አምላክ አባና ሕደር ንበደልና የቅሬታን ምህረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጎህድን ክኾነ ሓጢኣትና ምእትቲ ኣብ ለሌና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለና ኦ ጎይታ ከም ምህረትካ ዳ እምበር ከም ብዝሕ ሓጢኣትና ኣይኹን ብቕዓት ግበረና ምስጋና ከምዘይንህፅ ከአምላክነ ወአኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ ወጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለትን ጌራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሰና እንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ፀዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦብስቲ ደስ በልኪ ሓጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና እሜን ናይ ንስሓ ፀሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኹም ብቃል ሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ተዓርቀና ንሕደገልና ወኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ላኣኸልና ብፀጋ እምብርህራይ እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ትብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ምስ ዝኾነ ዋሃብበት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጂ ንዘለኣለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ፀሎት ወጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይና ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እምና ኣምላኽና በዓል ነዊት ዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላኻን ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐደማዮም ሓጢአተኛታት ትምሕር
نحات بنسحات منيش بهيوت كنبر برموت زي تدلي انت صبيان دلت صفات ما يتكرهبو وكلنا نبدو هنا تتقدم وقيت أبزا ساعتي أنا كل ساعات لما أنا نتقبل وتناك أنا علنا زادات كان قبر مرحنا منفسنا قدس سكان حساباتنا ننسى تمنيتنا وسمر مامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل غفو عزن سكيات برد عنا كلنا نكون كبو دسان ملاقتك حلونا ناوهدات امنات كان من رحمة انتي نابتو زي مرمرن زي وسنن فلتاتك هم بس حد لنا سخان زل عالم بروخيخ أمين وقويتا بقعات كبرنا مسكانا خمزيلنا خنصلب سمايات تنبر أبونا سمكا يقدس منقس خاتمزا عاد كان تاب سمايكم دمام دريكم على تنجرانا لما هبنا نانز بدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا نقصنا ندقلنا كفاد احنا نمبر فتناي تتون منقسن حيلن كبر نزل عالمنا تكايما أمين هوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قليخي بسقاهون دنقليخي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له السقي كاب أنا سبرختي خفرة كرسكم برخي وملي تسقى جابير مساخي وفست الدسولكي حتياتنا سريلنا نفت ودخي يسكرسس ما انت أنا محرت لمن لنا أمين كبر المسكان أنا أملاخي كون من كاليوت نسمع لنا فاسأل لي صلوت كما هللنا يوم هللا بكرم እግዚአብሔር عريبو معاد زغرر محرت زغرر يقبر لنا كلكم حزب እግዚአብሔር ناز قدس بيت ክርስቲያን تهبو ناي سولس صلوت سركن كمون مرتي ሃይማኖት አበው ንምክትታል ግዚኹምን ስራሕኩምን አወሃሂድኩም ብትብዓት ካታተልዎ ዘለኹም ተኽሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ጉባኤ ክንረኸብ ቅዱስ ፈቃዱ ዝኾነ ዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ብፀሓዮ ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምፅሓራ ይፍጠረሎም وموت سجان استفلينا جنة من سمايات هاجر قدسان يوارثهم أمري راح هذا نزل لهم كعادة بس قدسان يدبسكم نقول لهنا هذا استوعلا أمره بموداتنا يسبق لنا لومي كم فقط እግዚአብሔር نريو ሃይማኖት አበው ምዕራፍ 22 ካብ ጥቕሲ ሓደ እዩ ማለት እዩ አቦና አበይ መላከ ሰላም መዝሙር ዳዊት ምዕራፍ 2 ቁጽሪ 11 ሓዘሉና نباب ناي معرف إسرائيل كلتن قصر حدا كاب كهنات سرعات كهنات كفلت زدلي كل ساعة نزت إزازي أب كدمي يغيرو يملكتو أتخهن سرعن قصعن كن قال خفو نقر أي تكبر بقال እግዚአብሔር كا فرحن رعدن كن مزمور كلته قطر 11 نእግዚአብሔር بفرحات አገልግልዎ برعاد كا تحغسو الهوت يسمع لنا بنا قطر 2 أدينا ممهر سارة قدامي تيموثاوس معرف 3 ካብ 1 ክሳብ 7 حبتنا رزنت كلاي تيموثاوس معرف 3 ካብ 14 ክሳብ 17 دكتور صقاب تيتو ካብ معرف 1 قصري 9 نباب قصر 2 كمون نت مستير قال املاخ بمستوعل تنببكن بقويتنا يسوع كريستوسن بروح أبون بمنفس قدسن زعمن كايا قدست امنت حلو أدينا ممر سارانا باخن هرب مرقيتا قدامي تيموثاوس معرف 3 قصد شعاته ካብ ሓደ ክሳብ 7 ካብ ሓደ ክሳብ 7 ህረ እዚ ቃል እዚ እሞን እዩ ሓደ እኳ ማዕርግ ኣብ ኤጲስቆጶስ እንተደልየ ሰናይ ግብሪ ይምነይ ኣሎ እምበኣርሲ እቲ ኤጲስቆጶስ መንቅብ ዘብሉ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ ጥንቁቅ ቀፃእ ነፍሱ ኣገባብ ዝፈልጥ ተቐባል ጋሻ ንምስትምሃር ብቁዕ ክኸውን ይግብኦ ዘይሰክር ዘይዋቃዕ ግናኸ ልኡም
ልኡም ዘይበኣስ ፈታዊ ገንዘብ ዘይኮነ ነታ ቤቱ ከስተናብራ ካብ ዘይክእል ግና ነታ ማህበር ኣምላክ ደኣ ከመይ ገይሩ ከኣልያ ይኾነሉ። ስለዚ ቤቱ ጽቡቕ ገይሩ ዘስተናብርን ብኩሉ ምርዛን እዙዛት ውሉድ ዘለዎን ይኹን። ተነፊሑ ናብ ፍርዲ ዲያብሎስ ምእንቲ ከይወድቕ ሓዳሽ ተኽሊ ኣይኹን። ኣብ ፀርፍን መፈንጠራ ዲያብሎስን ምእንቲ ከይወድቕ ከዓ ካብቶም ኣብ ወፃኢ ዘለው ጽቡቕ ምስክር ክህልዎ ይግባእ። الهيوت يسمع لنا. ኣሜን። حتى رزنت ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ 14 እስከ 17 ንስኻ ግን ካብ እንመን ከም እተመሃርካ ፈሊጥካ ነተን ካብ ቁልዕነትካ ጀሚርካ ብእምነት ብክርስቶስ ኢየሱስ ንምድሓን ከለብማኻ ዝኽእላ ቅዱሳት መፅሓፋት ጽሑፋት ፈሊጥካ በቲ እተመሃርካዮን እተረዳእካዮን ጽናዕ። እቲ ናይ ኣምላኽ ሰብ ምሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ክኸውን መንፈስ ኣምላኽ ዝፈሰሶ ዘበለ ጽሑፍ ንትምህርቲ ንተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ። الهيوت يسمع لنا. حتى رزنت دكتور صقاب ربنا تيتوس قدام معرف حدا بغزي تشعته نسو بتطعي تمرتي انتي خمعد نتوم تقناعنتون نقنحهم انت خلوس بتي امون قال مهرو يصنع. الهيوت يسمع لنا. أدينا إلسابيت مزمور داويد سوسان سلستن كاب حدا خساب كلته حبتنا مولو قدامي تيموثيوس قدامي يقبر لنا له قدامي تيموثيوس معرف حمشة قصر 11 نباب قصر 3 أتاخاهن قدم كله مسانستي كاب مسنبر رحاب مساعتاتنو نايت حبر نابيت خريستيان مخاد أيتتهكا كتو دما أيتقارز. دينا السابير مزمور داويد سوسان سلستن كاب حدا خساب سلسته الراي أدينا إلسابيت كساب زي مزمسانا أنا كم ببقى مزمور داويد سوسان سلستن كاب حدا خساب سلسته وأملاخ نسخة أملاخي أنجيه دليك الله نفسي نعهات تسمى الله سجاي ما يابزي بقولو درقن سمون مدرخينو ينافق كالله فمون سلطان كان كبرخان من تخري نامقدس كما عدله لو هات كخاب هيوتي بلسيمو كنا فريك ودسخا إن سلغالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን። حبتنامولو نابخي قصر 3-4 بحد انزلوا صبوا الله اتنا مقودن يا خيد كلخو قولي كال امهرو خي امهرو ويس ناب صوصوات موداتا ناب زي بلو قصري ولدتات كيدبو كتأسس ازي ام كندتي المقامات املاخمون خانسي زبزح خطع يما ام ايفوسون تتكمات كم زما عدكوخا حجون كم بلالخو سلالاتو مسكانه هاونا يوسف ماتيوس معرف 10 توكلته كاب 36 كساب 37 حبتنا ترحس قدامي تيموثيوس معرف 5 كاب 21 كساب 15 تارا نباب ناي معرف 22 تارا نباب قصر 4
ኣብ ቤተ ክርስቲያን ከንቱ ዘረባን ባጫን ዘስምዕ እንተ ደኣ ኣልዩ በደሉ ኣብ ልዕሊ እቲ ዘገልግል ዘሎ ካህን ደኣ እምበር ነቲ ዝበደለ ጥራይ ኣይኮነን ዝፍረዶ እቲ ብሓጢኣቱ ዝሕጎስ እውን ንሱ ስለ ዝበደለ ኣይኮነን ብሓጢኣት እቲ ዝበደለ ስለ ዝተሓጎሰ እዩ እንሆ ምስ ሓጢኣት ስለ ዝተኻፈለ እዩ ብሓንቲ ዓይነት መቕፃዕቲ ድማ ይቀፅዑ እዩ ሓውና ዮሴፍ ማቴዎስ 12:36-37 ኣነ ግና ብዘረባኻ ኢኻ እትጸድቕ ብዘረኸባኻ እውን ኢኻ እትኹነን እሞ ሰብ ዝዛረቦ ዘበለ ዘይጠቅም ኩሉ ቃል ብመዓልቲ ፍርዲ ጸብጻብ ክህበሉ እዩ እብለኩም ኣለኹ ኣለ ህይወት ይስማዓልና ኣብተና ትረሓስ هراي اللي هو تسمع لنا قدم تيموثيوس مرة حموشته كاب قدر أصلا حدا زي أصلا حموشته تقدم كي فردك حنتك بدلو كي جبر كان سادي أبوي مقريته هو بدلو صبوا الله بدلو كي جبر كان إذا خد حلو أب قدمي أملاهن أب قدمي كريستوسن يسوع كريستوس أب قدمي كريستوس يسوعن أب قدمي أتوم حريات ملاختن إما حتنك لهم بتهواخ أب حدا قائد كأيتنبر أب حتيات كالوتون أيتتنبر نرسخا بنتهنا دحلو دقيم سلا كبدخان سلتي زم لعلى سكا زول حمامنسي حدات ويني دا أنبر ما يتراي أيتسته حتيات قال يوم سبات بوديو نفر ريخ أي قدمهم ناي قال يوم دما يسعوام يو كم وخاء أتسناي قبري قلوت يو أتزي قلوت ون كسوار أي كالوني آمين كالي هو تسمع آمين كالي هو تسمع لنا عبتنا فرويني عبتنا فرويني عبزت عامل كده هاي قبر اللي الرأي حبتنا مسكم أتي له برمشة يمسينا ما أتي له قع سلامات هي مع ذاك الدشان أمين حبتنا تمني فرويني يعني يزلهم نادبات أبيت فرويني ساير يعني يزلهم هرّي حبتنا تمني زفترة 25 كاب 29 كساب 34 حبتنا الأولى دهر استعمك كهليو نالبات أبياني رعان تويق إبراويان 10 تخلطة خب 10 شتشيخ 17 شوعته قصري حموشة أتخهن إجزابير بتوم مبازئتو كتنكح يقبا كايب من أنت مبلع لك معركة أي تنور حبتنا تمنيت ዘፍጥረት ምዕራፍ 25 ካብ 29 ክሳብ 34 ያዕቆብ ፀብሒ ክሰርሕ ከሎ ኤሳው ደኺሙ ካብ መሮር ኣተወ ሽዑ ኤሳው ንያዕቆብ ደኺመ እሞ በጃኻ ካብዚ ቀይሕ ፀብሒ ኣብልዓኒ በሎ ስለዚ ሽሙ ኤዶም ተባህለ ያዕቆብ ከዓ ሎሚ ብኹርናኻ ሽጠለይ በሎ ኤሳው ድማ እንሆ ኣነ ክመውት ኢለለኹ እዛ ብኹርና ንምንታይ እያ በለ ያዕቆብ ከዓ ሎሚ መሓለለይ በለ እሞ መሓለሉ በኹርን እውን ያዕቆብ ሸጠሉ ያዕቆብ ድማ ንኤሳው እንጀራን ፀብሒ ብርስንን ገይሩ ሃቦ ንሱ ድማ በሊዑ ሰትዩን ተንስአ ከደውን ኤሳው ንበኹርንኡ ከምዚ ገይሩ ንዓቐ ኣብዚ ከምዚ ድሕነና ኣራይ ሃብትና ልኡላ ኣራይ ኣቦና ዕብራውያን 12 ምዕራፍ 12 ካብ 16 17 ከምቲ ንሓደ ብልዒ ብኹርናኡ ዝሸጠ ኤሳው ሓደ እኳ ኣንፈኩስ ከይከውን ተጠንቀቑ ንሱ እውን ፀኒሑ እኳ ብተትወስህ ርስ እንተለለ ብንብዕ ስሓ ሰፋ ዓረፋ እሞ እቲ
التدربية فلتون تكون الهوت يسمع لنا قدري قديش شبس إحنا لنا حتنا مأزا قدسان ماتيوس 22 كاب قدر 23 كساب 33 أدينا ترحاس ولدو قبر هاريات معراف 23 كاب حد خساب شمنته نباب قصري شدشته ترير لبي كاب زخونة سب مبا أيتقبل وي سراح برور وي سراغي وي مئنترا بحيلو بحاسوت كاب زمحل نقاداي وي تنسى عموتان كاب زخحد صدوقاوي وي كاب صرافي وي كاب علاوي وي باروتو دومزنا أهبناني بمبال كاب زخصوه هابتام مبا أيتقبل ما أزاك دشان نباخي رابنا يدل يالله ماتيوس هرّا اللي حق ماتيوس 22 وصبغ الله ماتيوس إسران قلتن كاب إسران سلستن سقع كاب سلاسان 33 الرا كبرنا أملاخ يكون أمين بتا معالت إثياء تنسعي البون زبلو صدقاويان ناو مصو قمقو إلهم دما حتتو ممهر موسى سبعي ولد كي حدقة انت موتة نتا سبيتو اتي حوي وسع نتي حوقا زرئي قملو بلو أبانا خس شوعت أحوات نبرو اتي شابعي سبيتي مسأتوي موتة مسأتوي موتة ولد أي نبرن أمو نتا سبيتي نحو حدقة قمقو سقع إسران سلستن دب سقع سلسان سلستن حرة كاب 33 حرة كم أخاء كالاي اتي سالسايون كسع اتي سبعايا دحر كلهم دما اتا سبيتي موتت كلهم اتيوموا نيروم ايوم امو بتنساي كابزوم شوعت زياتهم سبيتي منهم كتكون ايا يسوس ملسي بلومون متحفتي ويس حيل أملاخ سأن مفلاتكم تقاقيو اللهم أب تنسائس كم ملأختي أملاخ أب سماي إيوم أمبر آيتون آيت تأتاتون بزعبات تنسائي موتات قنا اتي كاب أملاخ أنا أملاخ أبراهام أملاخ إساقن أملاخ ياكوون اتبهل لكم دو آين بكم من إجزاء بهر أملاخ إياون إيو أمبر أملاخ موتان أيكونن እቶም ህዝቢ ከዓ እዚ ሰሚዖም ብትምህርቱ ተደነቁ ክብርና ኣምላኽ ይኹን أمين أمين قال هوت يسمع لنا ኣሜን أدينا ترحاس ولدو يتعمك اندخون يا ريت أبونا أعطفنا الله هراي شتو إشي قبر هاريات معراف 23 كاب حدا خساب شومنته شعوب باولوس نتم وعلى تميتو أتم حواتي أنا خسع عزا معالت الزياء أبكر ما أملاح بكل سنة حلينا يتمال لسكو بلوم هنانيات اللي كهنات قنا نتم أبتغدو ويلوم زلو أفو خزبتو أزددهم باولوس كأنعو أتالغلق جدا أملاح كزبتك كايب نسخا خمت حق غير كاخت فردن تقميت كاللغة مخه حق فريس كادو خزبتو نتأزز اللغة بلو نتوم أبتغو دوي لهم زلوخا نليك كهنات أملاخ دو تصرف اللغة بلو باولوس دما أحواتي نشوم هزبخا يتصرف تصحيف اللومو ليك كهنات مخانو أي فلت كن بلوم باولوس كا قال يوم صديقاويان قال يوم فريساويان مخانو مسفلته أبتو على عويلو أتم أحواتي أنا فريساوي ود فريساوي بزعبات اسفان تنسى متاتن يفردن اللوبله صدقاويان تنسى خونه ملأخ خونه منفس خونه يلبون يبلو فريساويان غنا نزخل لي امن نبرمو እዚ ምስተዛረበ ኣብ መንጎ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ባእሲ ኾነ እታ ኣኼባውን ተኸፋፈለ እዩ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ቁፅሪ 27 ኣቦና ብመላከ ሰላም ያዕቆብ ምዕራፍ 2
كاب 15 خساب 17 أدينا ممهر سارة يعقوب 5 كاب 1 خساب 5 قصري 7 وي كاب سراغي وي كاب زي تنسح قتال سب وي قبرو خاب زي حدقة تقبال كرز وي أبزموتا خاب زلا زماويت وي بميزان كاب زي سرق وي إخلنا هاللو كاب زي رحره نزل لمونا زيهب زي لكه وي كاب مملخت تعوت وي كاب قبرت السراي وي كاب تانقوالاي مبا أيتقبل ملكتي يعقوب معرف كلتين كاب قصري 15 كساب 17 حاويس حابتي انت عرقو ناي علات مقبوين انت سأنو ومن سقام زدل خي هابكو ومسي كي هابكم ومسي حادا خواخاتكم بسلام كيدو مقو سقابو انت ولم انت يتقم كمخا امنات قبر انت زي باللاس نرئسا موتي اياه الهوت يسمع لنا ያዕቆብ ምዕራፍ 5 ካብ ቁፅሪ 1 ክሳብ 5 ኣቶም ሃብታማት እስኪ ሕጂ ኸ በቲ ዝመፀኩም ዘሎ መግደራ ዋይ ዋይ እናበልኩም ብኸዩ ሃብትኩም መሽሚሹ ንክዳውንትኩምን ብልዒ በሊዕዎ ወርቅኩምን ብሩርኩምን መሪቱ እቲ መምራቱ ከዓ ክምስክረልኩም እዩ ንስጋኩምን ከም ሓዊ ክበልዖ እዩ ኣብዘን ዳሕራት መዓልትታት መዝገብ ኣኪብኩም ኣለኹም እንሆ ውዕለት እቶም ግርሁኹም ብኣፀዱ ኣየይቲ ንስኻትኩም ከዓ ዝገደብኩምዎ የእዊ ኣሎ ኣውያት እቶም ኣፃዶን ኣብ እዝኒ እግዚኣብሔር ዘፀባዖት በፂሑ ኣሎ ኣብ ምድሪ ሓንቲ ሓንቂኩምን ጢዕምኩምን ጢዕሙኩምን ከም ብመዓልቲ መህረዲ እውን ልብኩም ኣስቢሕኩም الهوت ነታ ቁፅሪ 6 ክውስኻ ካብ 1 ክሳብ 5 هو هنسا مزاجم تنايت أنت أجم ፈሪድኩም ሃንሳብ هتصادق ፈሪድኩም ነቲ ጻድቅ ቀቲልኩምዎ ንሱ ኣይፀረረኩምን እዩ الهوت يسمع لنا هابتنا رزنت قداماي كورنثوس معراف 5 كابت الشعات خساب 10 توكلته قصري شمنته وي كاب قصرت خواخبتي وي أغاننتي كابز صوعو وي بأمرو سيطان تمريحهم كمزو خوني وكابز بلو فلاتات مبوغو ما يتقبل مساعتون بمبلع خونا بمسته أي تحبر ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 5 ካብ 9 እስከ 12 ምስ ኣመንዝራታት ኣይትፀንበሩ ኢለ ኣብታ ደብዳቤ ፅሒፈኩም ኣለኹ ግናኸ ምስ ኣመንዝራታት እዛ ዓለም እዚኣ ወይስ ምስ ስሱዓት ዘረፍትን ወይስ ምስ መምለኽቲ ጣዖት ኢለ ግዳ ኣይኮንኩን ዝፀሓፍኩ እንተዘይኮነስ ካብዛ ዓለም እዚኣ ክትወፁ ምተገባእኩም ነይሩ ሕጂ ግና ምስ ሓደ ሓው ዝበሃል እሞ ኣመንዝራ ወይስ ስሱዕ ወይስ መምለኽ ጣዖት ወይስ ተፃራፊ ወይስ ሰካር ወይስ ዘራፊ እንተ ኮይኑ ምስኡ ከይትፅንበሩ ምስ እዚ ከምዚ ዝበለ ኮቶ ከይትበልዑ ፅሒፈልኩም ኣለኹ ነቶም ኣብ ወፃኢ ዘለዉ ምፍራድሲ እንታይ ገዲስኒ እዩ ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ እትፈርዱ ግዳ ንስኻትኩም ዶ ኣይኮንኩምን ነቶም ኣብ ወፃኢ ዘለዉ ግና ኣምላኽ ክፈርዶም እዩ ነቲ እኩይ ካባኹም ኣውፅእዎ الهوت يسمع لنا الراي هاونا دكتور صقاب مزمور داويت 115 قصري 4 أدينا إلسابيت رأي يوحنس معراف 11 قصري 8
حبتنا ملو قداماي تيموثيوس معرف حدا كاب تشعته 17 وكلته وزرت الشعته كمون كفو كاب مقبار كاب زي عقسو عمستي وي كاب قبننياتات وي كاب زموتي وي كاب رخص حلينا كاب زلوم وي بورقي ببرور بحاسين سئلي بمسأل مثل تعوت كاب زسرحو وي بمعالته كاب زورورو بلينتي بيت كاب زصبرو مبا ايتقبل مزمور داويت 115 كاب 4 سقاب شمونته كاب 4 سقاب شمونته حاتع طاوتهم إد سب زقبرهم ببرور ورقن إيو أف اللوم أي زاربون عنتي اللوم أي رئيون إذن اللوم أي سمعون أفنج اللوم أي جنون إد اللوم أي دهسسون أغر اللوم أي كدون بقرارهم دما قال أكوا أي دمسون إتم زقبرومن أبهم زوكالون كلهم كم آتهم كخونو إيوم امين عليوت يسمع لنا ادينا السابيت يا يوحنس معرف سران حاليا كسر شومنته ميتي غنزل لغنت سمعنا انت اللي خنا ادينا السابيت الراي انا خنبو بايخ سبع ادينا السابيت ده هيز قبرالنا راي يوحنس معرف سران حاليا كسر شومنته اتوم فراهاتن زي امنون فنفوناتن قتلت نفسن أمنازرن تنقلتن مملكة تعوتن بزلوا حاسوتن جنا قديوم أبتبحون دينن زندد كلايو إزخاء أي موت إيو بلني أملاخ قرب لنا آمين. ملاحبتنا نباخي ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ካብ 9 ክሳብ 12 ሕጊ ንመፍረስቲ ሕጊ እምበር ንጻድቕ ከም ዘይተሰርዐ ካብ ፈለጥናስ ንዘይዛትና ኣምላኽ ንዘይፈርሑን ንሓጣንን ንርኩሳት ንቀለልትን ንቐተልትን ኣቦኦም ንቐተልቲ ኣዲኦም እውን ንቐተልቲ ነፍሲ ንማናዘር ግብሪ ሰዶም ንዝገብሩ ንሸየጥቲ ሰብ ንሓሰውቲ ብሓሰውቲ ንዘመሕሎ ሓደ ካልእ እውን ምስቲ ጥዑይ ትምህርቲ ዝፃረር እንተሎ ንኣቶም እዩ። እዚ እውን ከምቲ ንዓይ ሕድሪ ዝተዋሃበ ወንጌል ናይቲ ብሩኽ ኣምላኽ ክብሪ እዩ። ኣነ ነቲ ሓይሊ ዝሃበኒ ክርስቶስ ኢየሱስ ጎይታ ነገልግሎቱ መዲቡ እሙን ክኸውን ስለ ዘብቃዓኒ ኣመስግኖ ኣለኹ። امين عليوت يسمع لنا تدري عسرته حطنا حاونا يوسف رومي معرف حدا كاب 21 كساب 30 كلتن حطنا ترحاس ملاش قلاتيا معرف 5 كاب 10 شديشة كساب 24 حطنا تمنيت قداماي كورنثوس معرف شديشة قزرة الشعاتة كساب 11 ترى نباب قزرة 10 كاب سخرامات وي قبر سدوم كاب زقبرون زقبلون وي كاب حسوت ممهران وي بعواف كاب زماروتو مبا ايتقبل نبغى هذا يصير روميو معرف حدا كاب 21 كساب 32 جناخه نأملاخ نافلطو كم أملاخ غيرهم سلا زي يخبرون زي مسجنون بحسبهم كنت خونو اتزي يستوعل لبومن صلمته
لبامات إنا نابلو عشو أمو نخبري إتي زي حلف أملاح نام مثل حلافي سبن عوافن 4 محاور زلهم إنسات لما مزبل نزمسل لوطوه نتي حكي أملاح ناب حاسوت سلزي لوطوه أب كندي فتاري نسو نزل علم تبارك إيو آمين نفطور سلزمنخون زقلقلون أملاح كا سقا حدحدهم كحسرو بتمنيت لبهم نرخصت أحلفو حبهم سلازي أملاح نزنور فتوت أحلفو حبهم دك أنستيون نتي ناي بحري تراخبوئن ناب ناي زي بحراوي لوطعو እቶም ተባዕተውን ከምኡ ነቲ ናይ ባህሪ ምርኻብ ጓል ኣንስተይቲ ሓዲጎም ኣብ ነንሕዶም ብትምኒቶም ረሰኑ ኣብ ሰብኡት ነውሪ ገበሩ ግቡእ ዓስቢ ስሕቶም ከዓ ኣብ ርእሶም ተቐበለ ከምቲ ኣምላኽ ኣብ ፍልጠቶም ክሕዝዎ ዘይቆርፅዎ ኣምላኽ ከዓ ከምኡ ዘይንቡር ክገብሩ ንሕሱር ኣእምሮ ኣሕሊፉ ሃቦም ዓመፃ ዘበለ ሕሰም ስስዐ ክፍኣት ዝመልኦ ሙሉኣት ቅንኣት ቅትለት ባእሲ ተንኮል እከይ መሕሸኽሸቲ ሓመይቲ ኣብ ኣምላኽ ጽሉዓት ገፋዕቲ ኩርዓት ተጃሃርቲ ተጣበብቲ እከይ ንወለዶም ዘይእዘዙ ደናቆርቲ ጠለምቲ ፍቕሪ ዝብልዎ ዘይድንግፁ እዚኣቶም ነቶም ከምዚ ዝበለ ዝገብሩ ሞት ከም ዝግብኦም ነቲ ቁኑዕ ፍርዲ ኣምላኽ እናፈለጥዎ ክነሶምሲ ምስቶም ዝገብርዎ ድማ ይሰምሩ ኣለዉ እምበር ዝገብርዎ ጥራይ ኣይኮኑን أملاح قريب لنا أملاح قريب لنا أمين راي قالتي حمشته معرف 16 كاب 16 كاب 14 نريد أنس بمنفس تملالسكمو تميت سقا أكتفتمون يخون بلكم اللهم سقا نتي مس منفس تتعرر من منفسون نتي مس سقا تتعرر يز منه نتي تدليوهم أنت خيت قبرو زياتهم متعررتيهم بمنفس أنت تمرحكم قنا تحتي حقي أيكونكم من أتقبر سقا بوديو نفسخا من زرنا رخصت أبدان أملخو تعوت أنقلنا تسألئي بأسي كأنئي قطعا شارع مفللاي زرقرق قناعات قتلت سخران قويلا كم زمسلة كالؤون إيو وتم كم زمسلو زقبرو منقست أملاح كم زي ورسوا كم تي قدم زبالكم أقدمي بلكم اللهم أتفرى منفسقن فقري حقوس أركي عقلي لوهات هيونات أمنات هدآت يأخلني مبالي نزي خمس زمسلة تسأرروق حقي يلوان توم ناي كريستوس زبالو خا نتسقوهم مسناي فتوتون تمنيتون سئلوا مويو آمين الهوت يسمع لنا حبسنا تنجي قدامي كورنثوس معرف 6 كاب 9-11 عم مأسين منقست أملاخ كم زي ورسدو أيتفلطن يكون أيتحاتو أمن زراتات وي أملاخ تطاوت زموتي وي انقوقات وي قبر سودوم زقبرو سرقتي وي سعات وي سكارات وي تسعرفتي وي زرفتي نمنقست أملاخ أيكورسوانيوم قاليوكم كماتاتهم نيركم قناخة بسم قويتانا إيس كريستوس بمنفس أملاخن تحاتيبكمن تقديسكمن تصديقكمن يهم الهوت يسمع لنا الرأي حبتنا الأولى زليواويان معرف 22 كاب 19 خصاب 15 حبتنا معزا قدسان ميلكياس معرف 1 قصري شمونته كارا قصري 11 كابزم حجز ذكرنا يوم وي كاب حتعان مبع زقبل كاهن كمتي أبتمسوي مبع زعبير نوران بقيع عور وي حنكاس وي كسول زأتمو نتمسوي زركسويو إذا هن كا بخناتو نيجابير أي حقوسونين رايح حبتنا الأولى ربنا يدلي الله عرف انت زليواويان
22 كاب 10 شعات صعب 25 أب أوريتي بتمجمر يا قصو اوكي رخيبية أول سنة عشران كلتن عشران كلتن 10 عتلة هو 10 شعات صعب 25 اوكي مأنتي كفتوكم هاب ساري أبونا انت غفتوالكم هو صبوا له مأنتي كفتوكم كاب 4 خونة ويكاب أباقيع ويكاب أدال قدولو زبالة تبعتاي أقربو قدولو زلوو زبالة جن ኣይፈትወልኩምን እዩ እሞ ኣይተቕርቡ ዝኾነ ሰብ ድማ ንምፍጻም ንመፈጸሚ መብጽዓ ወይ መስዋዕቲ ፈቓድ ንእግዚአብሔር መስዋዕቲ ምስጋና ካብ ሜላ ኮነ ወይ ካብ ጤለ በጊዕ ምስ ዘቕርብ ምእንቲ ክፍቶ ገደሎ ዘበሎ ከከውን ገለ እኳ ጎደሎ ኣይሃልዎ ዝተባባደ هو أي هلو كساب 25 25 حره ዕውር ወይ ስቡር ወይ ቆራፅ ወይ ቆሳል ወይ ዓባቕ ወይ ሸሕራም እዚ ንእግዚአብሔር ኣይተቕርበሉ ካብ እዚኣቶም ንእግዚአብሔር መስዋዕቲ ሓዊ ኣብ ልዕሊ ምስዋዕ ኣይትግበሮ ብዕራይ ወይ በጊዕ ኣካል እንተ ነውሐ ወይ እንተ ሓፀረ ንመስዋዕቲ ፈቓድስ ግብሪ ንመስዋዕቲ መብፅዓ ግና ኣይፍቶን እዩ ብመጨፍለቒ ወይ ብመቐጥቀጢ ወይ ብምምላሕ ወይ ብምቑራፅ ዝስራሕ ንእግዚአብሔር ኣይትቕርቡ ኣብ ሃገርኩምን ኣይትግበርዎ እዚኣቶም ጉድኣት እዮም ጎደሎ ኣለዎም እሞ ካብ ኢድ ገና ድማ ካብዚ ኩሉ እንጌራ ኣምላኽኩም ኣይተቕርቡ ኣይፍተወልኩምን እዩ على هوت يسمع لنا الراي حبتنا مع ذاك قدسان ملكياس معرف حد قصر شمونته እሺ ሕረ ሚልክያስ ቁፅሪ 7 እንዲ ኣቦና شمونته ሸሞንተ ኦኬ ንመስዋዕቲ ከዓ ዕውር እንተ ኣቕረብኩም ክፍእዶ ኣይኮነን ሓንካስ ወይስ ሕሙም እንተ ኣቕረብኩምሲ ክፍእዶ ኣይኮነን እስኪ እዚ ንምስለኔኻ ኣቕርበላ ይሕጎሰልካዶ እዩ ወይስ ኣብኡ ዶ ሞገስ ትረክብ ኢኻ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት አሜን على هوت يسمع لنا አሜን الراي ناي مزمور جزينا آخر الله المزمور استدالخن لومي بمزمور نإكزابير كنا مسكنه كنا ملخه وعلته خنجلس التبلو الراي تمنيت حبتنا تمنيت إتكحفا بالكلاغي وخزمر حاسبني رجل من مخانا يتلهاني راد حنسات زمر دحان قتل دحان تميت حافتي يعني حبتنا ترحاس زمر يا دحان كل حد إني يلي تبتني صبغي تسقاي سقاهم قاعد صبغي شبالي هم كبرت هذا لنا امين مستلفون هنفع على ملحنا يقول اسم ميكائيل الله معك هون يقول اسم ميكائيل بمري ملح حق زين امين او ميكائيل لك ملائكته
أبعدت كين ود كين موت فتعرضي تابنا أمنت أو ميكائيل لك ملائكته أبعدت كين ود كين موت فتعرضي تابنا أمنت نياكم نجر ميكائيل نإسرائيل ميكائيل حلاوي إخا ميكائيل ملاك حيال ميكائيل فغرن محرة عدلنا قدوس ميكائيل أبونا فغرن محرة عدلنا قدوس ميكائيل أبونا أو ميكائيل لك ملائكة أبحات كين ودق كين موت فتار ديت همنا أمنت لبستك هنو ميكائيل نتسب رغاوي ميكائيل حمل ملورك ميكائيل لسماياوي ميكائيل محرة عدلنا قدوس ميكائيل أبونا فغرن محرة عدلنا قدوس ميكائيل أبونا أو ميكائيل لك ملائكته أبحات كين ودق كين موت فتار ديت حبنا أمنت قد مثلها ميكائيل مستنبركحكو ميكائيل ጸሎት ይስማዕ ሚካኤል በዲል ኣለኹ ሚካኤል ፍቕርን ምሕረትን ዓድለና ቅዱስ ሚካኤል ኣቦና ኦ ሚካኤል ሊቀ መላእክት ኣብ ሓጢኣት ከይንወድቕ ከይንመውት ፈጣን ረድኤት ሃበና እምነት ቅድሚ ስእልኻ ሚካኤል مستنبركحكو ميكائيل صلوت يسمع ميكائيل بديل لخو ميكائيل فغرن محرة عدلنا قدوس ميكائيل أبونا فغرن محرة عدلنا قدوس ميكائيل أبونا أو ميكائيل لك ملائكته أبحاجات كين ودق كين موت فتعرض رديت هبنا أمنت آمين ذاك الله أمين له مريم الله تسمع الهوت يسمع لنا حتى نترحس كمون أدينا ترحس ولدو إذا حفظ بالكنز لنهان كم زمرة إذا غصرت مدلاو نبعلو حبتنا تمنيتوين سجاهم نحبتنا نترحس لزحلف كيا كل أملاك كم زمرنا يتغسر نقول لنا زماري ملاك يسمع لنا وميكائيل لك ملايكت أبحاتيات كين ودق كين موت هبنا رديت هبنا أمنت دابلت ياخذ زمر الناس أنها أما صحاب قدسنا تفتروا ملاختي سراح ملاختي ترادو أغلى ملاختي يمالا دنت ملاختي سلطان ملاختي كله تتقيسون نرغبه بفلاي كأب مصحف هينوك أتوم كلاي قنونا نركب ناي كلهم ملاختي سراحا حلافنة نقلس أبز حج كلها أنا حزني أزلنا أب تنبيت دانيال معرف 10:10 تايبل اتمسفن من قست فارس قنا 10 حدد معلت تقاوم مني إنه خا ميكائيل كابتم أوراتات مسافنتس حدا نمحقا زي مسا أنه ومستم نقستات فارس ترفكويل تعزبل كابتم أوراتات ميكائيل كابتم أوراتات مسافنتي أب وزر 10 حدا نسبسها قناخة أب مسحف حقي تصحفة نقرأ كالله نزياتهم نمقوام بجكا ميكائيل اتمسفنكم حدا قا زحق زني يبليني ስለዚህ ዳንኤል ከም ዝምስበለ ኣብ ቁፅሪ ኣብ ምዕራፍ 10 ተኽልተ ካብ ቁፅሪ 10 ምዕራፍ 12 ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 እንታይ ይብል በቲ ዘበንቲ ሚካኤል እቲ ምእንቲ ደቂ ህዝብኻ ዝቀውም ዓብ መስፍን ኢሉ ምእንቲ ደቂ ህዝብኻ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንጸሎት ነማልዶ ዝቀውም ማለት እዩ
حزبها زقوم عاب مسفن كتنسيو شعو زبن سببا خوني كاوس كابتا حزب زلولا جميرو كساعتا غزيتيا كوتو خوينو ايفلتني بتا غزيتياس حزبها امصحف تصحيف الترخبه زبله هلو كدحني سلازي ميكائيل اتي مئنت دق حزبها زقوم عابي مسفني كابزي جميرو كساب رأي يوحنس ناي قدوس ميكائيل أغلغلوتن سمن مصحف قدسنا بسفيح نرهبو سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እስከ መዝሙርና ምስቃል እግዚአብሔር ነተሓሕዞ ربنا حساب دالو الراي مصحف إياسو مراف 5 خاب قصري 13 حساب 15 خونغا إياسو أبتقى إياريكو خلو عينتو قحبلو رأيه إنه دما تملح سيف أب إيدو حوزلو سبعي أمن سردو إلي نبره إياسو خا نابو كيدن السخا ناتنادو ويسناي صلاتنا إخابلو نسدما أيفالي أنس حلقة سراويت إግዚአብሔር كوينة دا حج ماتيالو بله إياسو خا بقصو أمدري تدفئيو سقيدو قويتاي نباريا خازبلو انتا أيو بله إتحلقة سراويت إግዚአብሔር دمانو إياسو زادو الكالا زلخا بوتا الدس إيامو أسا أنكا خب أغار كأو صبلو إياسو خا أخو مقبره الهوت يسمع لنا እግዚአብሔር يدقفكم أبناي الراي كالوت شي أنا برا نحن دمو الراي هاونا دياكون قرمين على سلامتك آمين بتلفزيون كاكاتا لكم سنة أنا عشية قاطعني بزون كعافية እግዚአብሔር ይመስገን متعم صبغ غيرك بركاتكم كافلنا እግዚአብሔር كل ነገርና አምላክ ነመስግን ኣብ ይሁዳ ምዕራፍ 1 ቁጥር 9 ሚካኤል እቲ ሊቀ መላእክ ግና ብዛዕባ ስጋ ሙሴ ምስ ዲያብሎስ እና ተኻራኸረ ምስ ተማጎተ እግዚአብሔር ግና ሓቃር ኣበሎ እምበር ፍርዲ ፀርፊ ክዛረቦ ኣይደህረን الهوت እግዚአብሔር መስገን ኣብ ነፍስ ወከፍት መልእኽቲ ቅዱስ ሚካኤል ጥራይ ብህይወት ጥራይ ብነፍስና ዘይኮነስ ሰይጣን ናብቲ መቃብር ሙሴ ዘይኮነ ነገር ክሰርሕ ነቶም ሰባት ከጋገም ዝፈተነ ኣብቲ መቃብር ተረኺቡ እግዚአብሔር ደቂ እስራኤል ናብ መቃብር ሙሴ ዘይኮነስ ናብቲ እግዚአብሔር ዝሃቦም ሕጊ ናብኡ ክጥምቱ ነቲ ዘደናገሮም ሰይጣን ዝነበረ ከዓ ክገናሓሎም እግዚአብሔር ይግናሕኻ ክብሎ ከሎ ኢና ንርኢ ቃል ህይወት የስማዓልና ሓውና ዲያቆን ግርማይ حراي كالوت بزح نركب هنا كالوت حراي سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ራእየ ዮሐንስ ሊቀ መላእክት ቅዱስ ሚካኤል ምስ ሰራዊቱ ምስ ሰይጣን ከም ዝተዋግዐ ንሰይጣን ስዒሮም ከዓ ካብቲ ዝነበሮ መንበር ክብሪ ወሪዱ ናብቲ እሱ ዝመረፆ ፀልማት ከም ዝደረበ ከም ዝገበሩ ኣብ ራእየ ዮሐንስ ምዕራፍ 12 ካብ ቁጥሪ 7 ጀሚሩ ኣብ ሰማይ ካወግእ ኮነ ሚካኤልን መላእክቱን ምስ ተገበል ተዋግኡ እቲ ገበልን መላእክቱን ድማ ተዋግእዎም ኣይሰዓርዎምን ከዓ ድሕሪ ስፍሮም ኣብ ሰማይ ኣይተረኽበን እቲ ንብዘላ ዓለም ዘስሕታ ዘሎ ዲያብሎስን ሰይጣንን ዝበሃል ዓብይ ገበል እቲ ናይ ጥንቲ ተመን ተደርበየ ናብ ምድድር ተደርበየ መላእክቱ እውን ምስኡ ተደርበዩ ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይሁን حراي لومي كم فقد እግዚአብሔር ካብ ሃይማኖት ኣበው ምዕራፍ 22 ካብ ጥቕሲ 1 ክሳብ 11 ኢናሪና ነቶም ድሕሪ ኢልኩም ዝኣተኹም ኣብዚ ቀዳማይ መልእኽቱ እንታይ ኢሉ ዘሎ ብዛዕባ ካህን ክገብሮ ዝግብኦ ካህን ክኾኖ ዝግብኦ ካህን ክሽየም ከሎ ዝሓልፎ መምዘኒታት بنصر أغميتو كابز مصحف قدوس لومي كنريو صنحنا
أب ሃይማኖት አበው ተቀሚጡ ክንሪኦ ዝፀናሕና ኣብ ፍትሒ መንፈሳውን ማዕርገ ክህነት ክወሃብ ከሎ ብከምዚ ኣገባብ ክወሃብ ከም ዘለዎ ብከምዚ ኣገባብ ዝሓለፈ ከዓ መምዘኒኡ እንታይ ክገብር ከም ዘለዎ ብፍላይ ኣብዚ ናይ ሎሚ ቤተክርስትያን ካብ መን ሞባእ ትቕበል ካብ መን ጸሎት ትቕበል ካብ መን ኣምሃ ትቕበል ብንጹር ገይሩ ኣቐሚጥዎ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ካብቲ ሕጊ እንድሕር ወፂኻ ካብቲ ሕጊ እንድሕር ኣልጊስካ ሽግራት ስለ ዘምፅእ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ሕንፍሽፍሽ ካብዚ ዝብገስ ማለት ካህን ኮነ ዲያቆን ኮነ ልዕሊኡ ዘለዉ ማዕርጋት ልክዕ ከምቲ እግዚኣብሔር ዝሰርዖ ብብቕዓት እንድሕር ኣብቲ ኣገልግሎት እንድሕር ዘይመፂና ዘይብቑዕ ሰብ ከዓ ብቑዕ ስራሕ ክሰርሕ ኣይትፅበዮን ኢኻ ማለት ስለዚ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ሎሚ እቲ ካህን ክኾኖ ዘለዎ መጀመርያ ናብቲ ናይ ሞባእ ኣገልግሎት ቅድሚ ምእታው እንታይ ኢሉ ጀሚሩ ዘሎ ካብ ካህናት ስርዓት ክህነት ክፈልጥ ዝደሊ ኩሉ ሳዕ ነዚ ትእዛዝ ኣብ ቅድሚኡ ገይሩ ይመልከቶ ኣተኻህን ስሩዕን ቅፅዑን ኩን ገለ ክፉእ ነገር ኣይትግበር ብቃል እግዚኣብሔር ከዓ ፈራሕን ርዑድን ኩን ስለዚ ኣብዘን መለክዕታት እዚኣተን ነዚ ትእዛዝ ኣብ ቅድሚኡ ይግበሮ ኢሉ ኩሉ ግዜ ነቲ ትእዛዝ እግዚኣብሔር ብትእዛዝ እግዚኣብሔር ክመርሕን ክምራሕን ስለ ዘለዎ ነቲ ትእዛዝ እግዚኣብሔር ኣብ ቅድሚኡ ይግበሮ ብቐረባ መፂሽዑ ኣታካህን ስሩዕን ቅፅዑን ኩን ገለ ክፉእ ነገር ኣይትግበር ብቃል እግዚኣብሔር ከዓ ፈራሕን ርዑድን ኩን ከምኡ ነቲ ምስጢር ቃል ኣምላኽ ብምስትውዓል እተንብብ ኩን ብጎይታና ኢየሱስ ክርስቶስን ብሩሕሩሕ ኣቦኡን ብመንፈስ ቅዱስን ዝኣመንካያ ቅንዕቲ እምነት ሓሉ ኣታኻህን ቅድሚ ኩሉ ምስ ኣንስቲ ካብ ምፅምባር ርሓቕ ምስኣተን እውን ኣይትሕበር ናብ ቤተ ክርስቲያን ምኻድ ኣይትተሃከ ከቶ ድማ ኣይተቋርፅ ኣብ ቤተ ክርስቲያን ከንቱ ዘረባን ባጫን ዘስምዕ እንተዳ ኣልዩ በደሉ ኣብ ልዕሊ ተዘገልግል ዘሎ ካህን ዳ እምበር ነቲ ዝበደለ ጥራይ ኣይኮነን ዝፍረዶ እቲ ብሓጢኣቱ ዝሕጎስ እውን ንሱ ስለ ዝበደለ ኣይኮነን ብሓጢኣት እቲ ዝበደለ ስለ ዝተሓጎሰ እዩ እንሆ ምስ ሓጢኣት ስለ ዝተኻፈለ እዩ ብሓንቲ ዓይነት መቕፃዕቲ ድማ ይቀፅዑ ካብ 1 ክሳብ 4 ዘሎ ብዛዕባ ካህን ክገብሮ ዘለዎ መጠንቀቕታ ምስ ሃበ ብድሕሪኡ ብዛዕባ ሞባእ እዩ ናይ ሎሚ እሞ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣራይ ከም ፍቓድ እግዚኣብሔር ሎሚ ሓብትና ይቕሬታ ሓብትና ሃና ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 4 ቁፅሪ 16 ብዛዕባ እታ መዝሙርና ብዛዕባ ቅዱስ ሚካኤል ማለት እዩ ቀዳማይ ቆሮንቶስ 4:16 ሰዲዳ ሃልና ኣላ ምናልባት ዝጥዕሞ ከም ብበልና ክእል እዩ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 4 ቁፅሪ 16 ቀዳማይ ተሰሎንቄ እሺ ምዕራፍ 4 ቁፅሪ 16 ክብላ ደሞ ቦና هو هراي ጽቡቕ እሺ ጎይታ ባዕሉ ብናይ ትእዛዝ ጽድርታትን ብድምፂ ልቀት መላእክትን ብመለኸትን ኣምላኽን ካብ ሰማይ ክወርድ እዩ እቶም ብክርስቶስ ዝሞቱ እውን ቅድሚ ክትንስኡ እዮም ቃል ህይወት ይስማዓልና هراي ካብዚ ናይ ሎሚ ብዛዕባ ካህን ብዛዕባ ሞባእ ዘቕረቡን ናብ እግዚኣብሔር ዝኾነ ኣማሃ ዘቕርቡ ከመይ ናይ ቤተ ክርስቲያን መምርሒ ናክንመሃር ራምሲና ካብዚ ናይ ሎሚ ዘስተንተናዮ ኣነ ዘኣስተንቲነ ዝተረድየ ንብሎ ወይ ካብዚ ናይ ሎሚ ወይ ዝሓለፈ ዘይተረዳእና እንተሎ እቲ ግዜ እቲ መድረኽ ኣውደ ምህረት ናይ ጉባኤ እሞ ናይ ህዝቢ እዩ ናብ ጉባኤ ከዓ ይረክቦ ኣለኹ
الراي جزينا نتقمله الراي حبتنا عللتا ونزا ساعات 23 عسرة سديدات لنا الله ساون بزعبات مزمورنا ساعات 23 عسرة اللي هو يسمع لنا حبتنا هنا حبتنا عللتا زبنا قلقلوت كني بارخ እግዚአብሔር 23 عسرة زتعمو خنببلنا خالي أنا خنببا خالي يبونا هراي رزنت حبتنا انببيها أما قدي خحلوكا نبتي زدال خايو بوتا دم خلقتوكا إنه أنا ملأخ كمي خالق كل خلقايه آمين آمين قال هو يسمع لنا أما قد خحلوكا نبتي زدال هو بوتا دما كأتوكا إنه أنا ملأخ كرميها اللي أخله أغمنا سلزفلتو حاجز كم زاد لينا رديت كم زاد لينا تسابقتنا سفلت እግዚአብሔር كينودق كينطف منتي أبقنا داو ملأخ تخمن صور غيرو كم زغيرو زخبرنا لولا بحري فتارينا ناي بحر مسغانا بصحايو حراي نابزنا يلوم تمرتنا نأتو أما جمريات قصنا كاب زفترت أسران حموشن إبراويان 12 كابتي ألبو أنك زي كون زماوي وركوسة كمي أساو زاسيات أبكرناه لا أحد مبلئلو يساو ني عما خوت تقبرتسن كبل بغرن نو خمشته يساو نبغرن نو كم زغيرو أقاللا إلو بلعو ساتي خده يساو نبغرن نو كم زغيرو أقاللا مسبلت أنا إبراويان أبولي أب حدث كدان كخما يتملخت نخبل أبولي مسببنا أنا بحدث كدان متمسأنا حدا بقى خمتنا حدا مبلع إلو بخرون زشتة إساو روخس كي هلوكم تتنكروا نسو صنيحون تابرخت قب نبعات تدليا كم زي كونلو كم تدربيت فلتيهم إلو كل جزية أتي مبلع ويجنزب حساب كندي بركي قابتي زحزنا يو قدس علامة كم ززن بلنا كابو يزجمر مالتي سلغالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን عليه هو تسمع لنا ربنا امين امين كلنا قال هو يسمع لنا امين حجي ابناي مستنتان دينا دلنا ولا ابناي مستنتان دينا زلنا عليه هو تسمع لنا ابزي انا تقلت واطانيهم يهم بعلهم طبق غيركم اب عالم سي بخلته ነገር ከም ንፍተን ማለት እዩ ሕጂ ተንክልተ ኸአን አውዲ ቀናና ሓንቲ ብምብላዕ ባዴና ህዋን ዝመፀና ሓጢያት ኣይትብልዑ ኢልና ዝበላዕና ተኻለኢቲ ከዓ ንክርስቶስ እውን ገንዘብን ምግብን ሲ ክልቲአን ዘይ ሰይጣን እውን ብኸምኡ ከም ዝፍትነካ ሕጂ ገንዘብ የሰሳዓካ ብስስዐ ከዓ ብዙሕ ነገራት ተውድም ማለት እዩ እቲ ምግቢ እውን ከምኡ ሕጂ በዘን ክልተ እዚአን ኢና ንፍተን ኣብዛ ዓለም ማለት እዩ ብከብድናን ብገንዘብናን ገንዘብ ሲ ክንድምንታይ ሕሱብ ምዃኑ ዋላ ገለገለ ኣብ ዓበይቲ ኣገልግሎት ዝበፅሑ ኸማን በቲ ገንዘብ ክፍተኑ ከለዉ ትሪኦም ዋላ ድሕሪ ሞቶም ትሰምዖ ድዩ ዋላ ከለዉ ዝሕመዩ ድዩ ገለ ማለት እዩ ሕጂ ካብዘን ክልተ እዚአን ኣዝና ክንጥንቀቕ ከም ዘለና ከብድና ንቅድሚት ክንገብሮ ከም ዘይብልና እቲ ገንዘብ ከዓ ገንዘብ ኩሉ ከዓ ስሩሕ ሓጢያት ምዃኑ ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘጥፍእ ነፍሲ ስለ ዝኾነ ካብዘን ክልቲአን እዚአን ክንጥንቀቕ ሕጂ ሰይጣን ኩሉ ግዜ ኣብዚአን ከዓ ኮንቲኑ ከም ዝሰርሕ
مالتي عمنا جنزب حجي ببزحي عبيت بتكريستيانات بملؤ ننحل حجوز النقوات بقاس زفالالة أبتنا جنزبي أبتنا حازي تحاز أبتي متقرطار أبتي زي مخان نتا بتكريستيان أكنتي زعبيوة مزز تازبزحو يخونمو بدحري خاء تي مؤمنان بتني باللي فاح يبل مالتي عددا لوير تخون كالة بتكريستيان تخفت تفاناجل كونتينو خاء عيد تعارضني خاء ستيل تجنزب من يزبلعو مالتي توم لويرات يم نبلعو حجي سيطان بز خمزة أتولنامو نتا بتكريستيان كأحم فيش كمزة أتولع عبزيان أتوكر مخانو بدن سسعتن بجنزبن جيرو كم دنا أتسقع زمت أن كريستوس زين كونتينو خسر حلن إيو إليك حسب أني حمو كابز فتنا زخا እግዚአብሔር يوصانا إلي حسب نيربونا آمين آمين على هوت يسمع لنا صبغ نغاري غي أستنتينكي ويتانا مدحينا نيس كريستوس نسو سلازخونا إيو مس أملاخ سريعون أملاخ نغنزبن كتجزؤوا أي تخلني خميلو مثل منفساوي هوت أب كمز إجزاء السورنا أبز كمز قنطبطب أبز كمز قطفطف ندحر حنساب توافيرو أقلقالي منفس أملاخ سلازفليو انتاي كمز قبرون يفلتني مالن توم دقي ألي أفنينن فينهاسن باتي زبسلا سقا دي بسلا سقا زحرره كاو جميرو نابتز خفه نمزرابون زي شجر زي እንኳን نخت قبرس نخت حاسبون زي صقم ودقات كم زودقو يقال املاخ زمهرنا حواري قدس ጳውሎስ ናብ ጢሞቴዎስ ኣብ ዝጸሓፎ መልእኽቱ ከዓ ብንጹር ኣቐሚጥዎ ማለት እዩ ኣብ ምዕራፍ 6 እንታይ እዩ ዝብል ካብ 6 ጀሚሩ ግናኸ ኣምልኾ ምስ ኣኽለን ንምባል ዓብይ ረብሓ እዩ ማለት ናብ ዓለም ሓንቲ እኳ የምፃና ንሞ ሓንቲ ክንወስድ ኣይንከኣለናን እዩ ቀለብናን ክዳና እንተሎናስ ንሱ ኣኽለና እዩ እቶም ክህብቶሞ ዝደልዩ ግና ኣብ ፈተናን መፈንጠራን ኣብ ብዙሕ ንሰብ ናብ ምብራስን ጥፍኣትን ዘስጥሞ ናይ ዕሽነት ጉድኣትን ትምኒትን እዮም ዝወድቁ እቲ ፍቕሪ ገንዘብ ስስር ኩሉ ክፍኣት እሞ ገሊኦም ንዑ እናተመጣጠሩ ካብ እምነት ዘንበሉ ናብ ርእሶም እውን ብዙሕ ስቃይ ኣምፁ እዩ እዚ ኩሉ ኣብ ዘበንና ኣብዚ ክፍለ ዘበን እዚ ዘሎ ምፍንጫላት ናይ ቤተ ክርስቲያን ምፍንጫላት ናይ ሓደስቲ እምነታት እንታይ እዩ ስልጣን ንበይንኻ ክትረክብ ናይ ምድላይ ጠቕሚ ናይ ምድላይ ነቲ ገልግለት እውን ኣሽማት እንዳቀየርካ ኣየናዩ ነቲ ህዝቢ ዝያዳ ህዝቢ ከስዕበካ ዝኽእል እናተባህለ ብኩሉ መዳያት ማለት ኣብ ኩሉ እምነታት ካብቲ ሕጂ ንመንፈሳውነት ዝፈታተን ዘሎ ነገር እሞ እግዚአብሔር ይዓቅበና ጽቡቕ ነገር ይክስተንቲን ከሓብትና መዓዛ ቅዱሳን هراي منيكم تداهيكم نيركم مقريتا أبونا مرقيتاي كمين مسيخم كلهم سدرانا እግዚአብሔር መስገን አዴና መዓዛ አዴና ትረሓስ ከመይ ውዒልክን ድሓን ደቐኒኸን እግዚአብሔር መስገን ጽቡቕኒና أفتا قصر 4 سي عريا تتبرهلنا كما يتصبغتن يراتن تبحات بزحات أوز حقوس نسان تردينا عن الله كن لتاني مجمع راسي كبت كريستيان كنت ززارب باجا زسمعن انتدعا الليو بدولو قبل لي اتي زقلقل زولو كهند عنبر نتي زبدلت راي ايكونن زفرودو سي قرب كتبرو ليدة عريتا እግዚአብሔር መስገን ብጣዕሚ ጽቡቕ ኸን ኣስተንቲንክን ኣዴና ትረሓስ ኣብታ ጥንታዊት ቤተክርስትያን ዲያቆናትን ዲያቆናውያትን ኣብ ትኹርናዕ ናይ ቤተክርስትያን ኮይኖም ይከታተሉ ማለት እዩ ስለዚ ብዝኾነ ዝዛረብ ነንሕድሕዱ ዝዛረብ ወይ ባጫ ዝዛረብ እንተደኣ ሃልዩ እንታይ እዮም ዝብሉ
ቤተ ክርስቲያንስ ቤተ ጸሎት ወአኮ ቤተ ነገር እዚ ቤተ ክርስቲያን ዝና ዕላላ ይኮነን እሞ ተተዋብልዎ እዮም ቶም ዲያቆናት በቶም ዲያቆናት ዘለው በቶም እንዳሳቦት ተን ዲያቆናት ዝበሃላ ከአ ዲያቆናዊት ትበሃል ከመይ ዝመሰለት ከም ዝኾነት ኣብቲ ቃል ኣምላኽ ተጻሒፉሎ ንሱ እዮም ዝገብሩ ነይሮም ስለዚህ ከምኡ ገይሩ ኣብቲ ቤተ ክርስቲያን እንዳዕለሉ ባጫ እንዳገበሩ እናተዛረቡ እቲ ካህን እሞና ገለዳ እንታይ ክብሎም እሞን በይተ ገለዳ እንታይ ክብለን ኢሉ ሓፊሩ እንድሕር ከምኡ እንዳገበሩ ከለው ስቕ ኢሉ ርኢዎም እቲ ካህን በቶም ኣብቲ ቤተ ክርስቲያን ዝዛረቡ ተሓታቲ ይኸውን ኢሉ ማለት ካልእ እቶም በቲ ባጫ በቲ ዝግበር ዋዛ ባጫ ዝስሕቁ ድዩ ዝሕጎሱ ድዩ ንሳቶም ዋላ እንደዘያባጨው እንደዘይተዛረቡ እንደዘይቀለዱ ውሽጢ ቤተ ክርስቲያን በቲ ዝቀለደ ሰብ ስለዝተሓጎሰ እዚ ብከምዚ ዝተሓጎሰ ከዓኒ ዕዳ ኣለዎ ሓጢኣት ኣለዎ መቕፃዕቲ እውን ኣለዎ ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ብሓንቲ ዓይነት መቕፃዕቲ ይቀፅዑ ኢሉ ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ዝተዛረበ ኣብ ቤተ ክርስቲያን ባጫ ዝገበረ እንታይ መቕፃዕቱ ከዓ ኣብቲ ስርዓት ቤተ ክርስቲያን ብንጹር ኣቐሚጦም ኣለዉ ማለት በሪሃ ክትከውን ተስፋ ገብር ምክንያቱ እቲ ሓጥእ ብሓጢኣቱ ክመውት እዩ ነቲ ደሙ ግን ካባኻ ክደልየ ኢሉ ናብቶም መሪሕነት እዩ ኣቐሚጥዎ ዘሎ ማለት እዩ ቃል ህይወት የስማዕና ኣቦና በሪሃትለይ አሜን ኩላህና ቃል ህይወት የስማዕልና الرأي كالوت مزاح حجت الوقت أنا خمسة أبونا ساعات خير كوينة تسمعني مع ذا الرأي هو أجي هو أبتا كريستيانسي بملو حيلة خان لبخان ندي خد قوم زكبا كان لبها انكوان دو باجعة تزاريبكا وهي قلة مشالو زي كون عينت أما خلق الداسي كتزاربسي عايد اللي نيكم بمسرته كمان عدلاي كونن مخنياتو ገለገለ ሰብ ሓድሽ ክመጽእ ክእል እዩ ሓደ ግዜ ዝመጽእ ኣሎ ኣብ ዓመት ሓንሳ ዝመጽእ ኣሎ ኮንቲኑ ዝመጽእ ኣሎ ተፈላለየ ዓይነት ሰባት ኢና ንመጽእ ኣብ ቸርች ማለት እዩ ኣብ ዓመት ሙሉእሲ ኣበየናይ ሲዝን ገይሩ ዝመጽእ ሰብ ኣሎ በበውዳ ዓመቱ ድዩ ብመርዓ ጉዳይ ድዩ ብገለ ሓዘን ጉዳይ ድዩ ገለ ጥምቀት ድዩ ካብ ካልእ ቸርች ተዓዲሙ ድዩ ገለ ሕጂ ኣብ ከምዚ ኸማን ኣዚና ክንጥንቀቐሉ ከም ዘለና ምክንያቱ نهدم سبات كأن نهدم إنا مالتي حجي جل سب تمالاليسو يمالالس دحاري قصل جل جن فتحنت معلتي أجد أمي كوم عينت رأي ريو أب شرشي بوجيرو زتف بوجيرو أب كال منتاتم زخيد أي سأني تسمعها مالتي حجي كاب كم زخان إحنا سبيشالي توم قوامي أب تابت كريستيان إن مالالسي أزينا كنت أنك كم زلنا كانت سبسي كنحتتلو توم كهنات رايدي يكونوا زخوانا مؤمنان يحتتلو كم زخوانا مخنياتو تعزبتي تعجيب زخيد سبسي بزح علو مالتي جي نتابة كريستيان بقندا لالها تصرف لها بدحري خا نتسبكا تلقسو لها مالتي أكندي ويلكام يلكا سناي زخوانا نجر تقبر ከተስተናግዲ ከማን ዝግባአካ ማለት እዩ እጂ ግን ኣብኡ መዋእል ካን እንዳተሳለምካ ፀኒሕካ ግን ናይ ክርስቲያን ነገራት እንድሕዘይ ትገብር ኮንካ ነታ ቸርችስ ፕሮቴክት ኣምላኽ እንዲ ባዕሉ ዘብላ ግን ኣዚና ሓለዋ የድልየና ማለት እዩ እንታይ ዓይነት ሰብ ይመፅእ ንሕና እንታይ ክንከውን ኣለና ኣብ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ኦኬዥናል ዝመፅእ ጉዳያት ንሕና ስለ ሰላምን ስለ ፍቅሪ ከነርእዮ ነትሰብ ከም ዘለና ከምኡ ዓይነት ትርኢ ኢኻ ሓደ ዘረባ ድዩ ብገለ ጓናነፂ ሰብ ኣብ ዝኾነ ቦታ ማለት እዩ ብናህና ይኮንኩን ኤግዛምፕል ትገብር ዘለኹ ብሓፈሽኡ ግን ኩሉ ሰብሲ ተጠንቂቑ ክኸይድ ተጠንቂቕና ክንከይድ ካብ ነፍሰይ ጀሚረ ኣዝዩ ኣገዳሲ ነታ ቸርች ፅቡቕ ነቲ ሰብ ከዓ እስኻ ከዓ ተሓታቲ ኢኻ በቲ ናይቲ ሰብ ባጫ ትስሕቕ ኢኻ ማለት እዩ ልሕስሕቕካሲ ተሓታቲ ኢኻ ማለት እዩ ወይ ቀሲልካ ከዓ ከተረድኦ ከም ዘለካ
زي أنت قبل كيا جيجا ما أخل قداسي ويا ما أخل كنزي أي جبرني نبينون أنت جنح كيا تزبلت تدحنو اللخا مالتي أنت زي سمعك أنا تمبوتات تنجرم أجي حدا جزي وي ممنان كي كدنا وي كي تفعلنا إلكا ون مجنحتس يدلينا مقانو مالتي جنرال يبل مالتي زي حسابات مزقت اللي عليه يسمع لنا حتى ما ذاك قدسان أبونا كمل ليما أبزي بيت خريستيان نام نفس وكف سنبت ليتي أقدموا مسيو ما قايس يقبلوا اللونا እግዚአብሔር መስገን ካልው ናብ ዝሓለፈ ግዜና ኣቦና እውን ጠቂሶሞ ነይሮም ኣብ ቤተ ክርስቲያን መፂኻ እዚ ኣብ ገዛ ንዘላ መሓዛኻ ወይ ኣብ ገዛ ንዘሎ ዓርክኻ እዚ ትሰብ ኣለዎ ተታሒዙ ኢልካ ነቶም ዝመፁ ሰባት ከምዚ ዓይነት ሓደ ነገር እውን ሰባት ስለ ዝኾንና ክንርአ ይኽእል እዩ ኣብ ገግዚኡ እንድሕር ተኣሪሙ ግን እዚ ቤተ ክርስቲያን እዩ ቤተ ክርስቲያን ከዓ ናብ ዝመፀ እምበር ገና ከይመፀ ከሎ ኣብ ገዝኡ ከሎስ ወንበር ክንሕዘሉ ቦታ ክንሕዘሉ ከምዘይግባእ ይሞት ቤተ ክርስቲያን ኣገልገልቲ ዝቕበሉስ ኣለዉ ዝያዳ ከዓኒ ነቲ ዘሎ እንዳዕበናዮ ክንከይድ ከዓ ብጣዕሚ ፅቡቕ እዩ ብጣዕሚ ፅቡቕ እቲ ጋሻ ምቕባል ይትረፍ ዶ ቤተ ክርስቲያንስ ኣብ ገዛና እውን ከይተረፈሲ ገለ ሰባት ከይፈለጡ ንመላእኽቲ ሰባት ኢሎም መላእኽቲ ተቐቢሎም እሞ مقبال قاشا يترسعوا إلو بتحنت معلتي زرعيا بتحنت معلتي زي سمعت بيت خريستيان نوع عقل قلوت نوع قال እግዚአብሔር تحت زغناك أبابلا من سرعية تسب نأملاهون كخبرو نأملاهون كمسجنو ምክንያቱ ነቲ ጽቡቕ ግብርኹም ሪኦም ነቲ ኣብ ሰማይ ዘለዎ ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ከም ዝብል ኩሉ ትቀባብላና ስሩዕን ብቓል እግዚኣብሔር መሰረት ክኸውን ብጣዕሚ ጽቡቕ ኣሰንቲን ከማእዛ ቅዱሳን ሓብትና ኣራይ ካልኦት ትምኒት ሓብትና ኢድካ ሓፍ ኣቢል ከለኻ ናይ ሕጂ ድያ ናይ ዕንተበይ ናይ መዝሙር ድያ ወላ ናይ ሕጂ نعم يا أبنائي هراي تقندي أرستنا هراي عونا دكتور كفلاي دعان قصلو أبنا ناباهم يبنا الشيء يلي لومي استمهرنايو نكهند ملكاتيو كم دمثلن نخا كله نصوريو ግን ዋላ እኳ እቲ ትምህርቲ ንኻንድ ምልከት እንተኾነ ምእመናትን እውን ናይ ግዲ ብፅቡቕ ክፈልጥዎ ኣገዳሲ እዩ እዚ ከዓ ንምሳሌ ሓደ ግዜ ሓደ ቤተ ክርስቲያናት ኣገልጋሊ ኣይህልወንን ይኸውን ስለዚ ከምቲ ጳውሎስ መምርሒ ዝህቦ እቲ ዝመፅእ ኣገልጋሊ እንታይ ዓይነት ክኸውን ከም ዘለዎ እንተፈሊጦም ነቲ ዝደልይዎ ወይ ዝበቅዕን ዝኸውንን ኣገልጋሊ ንምምራፅ ይኽእሎም ማለት እዩ በቲ ካልእ መንገዲ ከዓኒ እዚ ዝተዋህበ ንኸንዳ ይኹን እምበር ንዓና እውን ይምልከተና እዩ ምክንያቱ እንድሕሪ ንሱ ከም ዝኸውን ኣለዎ ከምዚ ክገብር የብሉን ንብል ኮይና ንዑ ጥራሕ ክንፀጋዓሉ ዘይኮነስ ንሕና እውን ንርእስና ክንምርምር ብቑዓት ክንከውን ከም ዘለና እዚ ኣገናዚብና ክንጓዓዝ ከም ዘለና ምክንያቱ ናይ ቤተ ክርስቲያን ኣካል ከም ምዃንና መጠን ከምቲ ካህን ድምህረናን ድመርሓናን ንሕና እውን ብኡ ክንጓዓዝ ከም ዘለና ከይንስሕት ኢለ እስተንትን ናባኹም ኣቦና አለ ህይወት የስማዕልና ሓውና ዶክተር ክፍላይ ናይ ብሓቂ ኣሰሮም ይጥለል ኣቦታትና ሰሪዖም ንኣባና ዘብፅሕዎ መምርሒ ቅዱስ ቤተ ክርስቲያን ምስ መፅሓፍ ቅዱስ ኣወሃሂዶም ብጣዕሚ ዝድነቕ እዩ እቲ ኣብዚ ክንሪኦ ዘለና ኣርእስቲ ግን እቲ ሕጊ ብዛዕባ ኣብ መሃን ምፅዋትን ተቐሚጡ ዘሎ እቲ ሕጊ ከምኡ ተቐሚጡ ኣሎ
أبتغسيان كبجبر سر حلو دلو أبتغسيان بجبر سر حلو دخن من كلنا نحنا بقول كناس نتجبرو دلو علونا زي نتجبرو أنتو خينا كم يجرنا إنا خنا نتجبرو ناي صحف ناي ورقة حق خوينو ترايد يخنبر مخنياتو እግዚአብሔር መጀመሪያ እግዚአብሔር ህይወትና ይዝደል ማለት እግዚአብሔር ህይወትና ይደል ምክንያቱ እግዚአብሔር ናብ አብኤልን ናብ መስዋዕቱን ጠመተ ይብል ናብ ቃኤልን ናብ መስዋዕቱን ግና አይጠመተን ይብል ማለት ሕጂ ነፍሱ ወከፍሰብ ብዕራይ ዲ ዘምጽእ ጽላል ዲ ዘምጽእ በጊዕ ዲ ዘምጽእ ሽምዓ ዲ ዘምጽእ ሞባእ ዲ ዘምጽእ ሞባእ ከምጽእ ከሎ ናብ ቤተክርስቲያን ሞባእ ከምጽእ ከሎ ዘይተነስሐ أب مسمر نا إخزابير زي مثلا تدا خوينو إخزابير سلا زي فقدو ما بقى خاخ نقبل الكائنة جن حجي كونن ما بقى نقبل بنسحات إخزابير زي فقدو مسمى لأخهم بالدحري أبي تخسيان هواتكم مستقبلت نقويتا مستقبلكمو هواتكم نقويتا مسحابكمو بالدحري إخزابير بتخرستان كابهاتكم أسرات بخرات عشر تقبلن بر كاب زي تنسحونا مقدة أملاخ زي مسو موبا أي تقبلن يا هجي الساعة تا ممرحي مالك هجي انت خوينا ناس زي تكبرنا يخساب هجي نستفعل عليه مخنيات كله خيلي هجي خبر تغرسيان كتا تقبرو تخيل دو نخيتا تقبرو خانت عايزة تسقم علو بفلاي قن هجي بقلنا أنا موبا قد مهابي شمعة قد مهابيسي እግዚአብሔር ህይወቴ ይዝደልሞ ብንስሐን እግዚአብሔር ህይወቴ ክህቦ ቀደም ህይወቴ ምስሃብኩኻ ገንዘበይ ግዜይ ሞያይ ኩሉ ኸኣኒ ናይ ጎይታ ይኸውን አምላኽ ግን ጉቦኛ አይኮነን ሞባዕ ስለ ዝሃብካ ምንጻፍ ስለ ዝሃብካ ድላይካ ወዓላ ድላይካ ሓደር ንቤተ ክርስቲያን ብዙሕ ገንዘብ ስለ ዝወፈኻያ ከምኡ ዓይነት ዝበሃል ነገር የለን ሕጂት እግዚአብሔር ሰሪዕልና ዘሎ ግን ኩሉ ሰብ ከኣይከታተሎ ስለ ዘሎ እቲ ሕጊ أزيو أبايتا زلوجن إزحقة أبايتا يلون سلازي كم يقرون أبايتا يمز نابايتا خمس التقينها نفس وكفنا زوم حجيز نسمع زلنان أتوم تمالس سمعنين أتوم نصبح نسمعون مجمريا بقلنا مالت أنا شمعة حيزة مسيا من صاف حيزة خيد مدبالني جن أملاخ كرمي شمعاي كرمي مباي أملاخ هو تيز الدلي بنسحة هو تينا أملاخ كبو إلنا بتا قلنا كنمزء علامة زي مالتي تنايلو ما أرستي كابزيون زمسلو موبا أي تقبل تحق خمسة لوعيو تحق جن ناي صحف راي كويني تريفون بر يسرح حلو أيلون سلازي نخسر حلو خاني مجمريا كل سبب فلتلو هاي ما نتعبو سنتاي زبل ساب حجر يصنع حنا بفلاي كان معرف عسرة معرف شديش بزعباء مكنية مسرته منتنا أما عرف عسر شو عتب زعباء صلوة هيمانة مسرته ابنان حجها بزعباء أسرات بخرات كداميات ذهوبون زقبلون أسفي حبيلي قال سلنامو انت خويني إذا تتكبر نختكبرك انت يكن قبر لنا مجمريا خنفلت علنا مجمريا تفلتنا على هنا خنا تقبرو علنا كومن دابلخا أفسامي خبر سيحس لغالاتو እግዚአብሔር ይመስገን ይሁን هراي أدينا ترحس ولدو إذا حافل الله نحجرت خون أنت بي أنت بي أبونا يمر هراي شي هراي قرب دقائق على من البات رئيتو حتى أنت لنا كخابدنا خيليو كدنصورنا خيليو سب أملاك قبل الليلة المباح حزن مسيان صلال حزن مسيوم بقيع حزن مسيوم سي كي تنسحكم سي بتخرسيان مباح ما يتقبلنا تدالنيهم سب كتفعلنا يكنبل نخيلنا مالد أسروا مثل الأبوتات ناقن كم تقويتا بتاز أباب أفدقتها مالالوس الزبلة هيوتهم زي دحانو السبات بجنزب تراي موبا سلا ذهاب تراي كدحنو سلا زي كألو مجمر يا هو هابز اللغة هيوتنا سلا زخنا نزيا أسبقنا هنردان كنردان لان زابير يدقفنا حراي كالور
راي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዝኾነ ርእይቶ ሕቶ እንተሊና ቁርብ ደቃይቕ ኣለና እንደዘይብልና ከዓ ኣቦና ኣበይ መልአከ ሰላም ቃለ ምዕዳን ገይሮም ክዓፅውልና ናብ ኣውደ ምህረት ብክብሪ ይዕድም ኣቦይ መርጌታዬ ኣቤት ኣዲና ትርሃስ ብቀዳማይ ሲ ብዛዕባ ሞሎክሴ ገለታት ተማሂርና ፅቡቅ ተረዲእና እዘን ኢታይ ከብ ምስ ምንታየን ዝቁፀራ ኣብዚ ዓዲ ኢታይ ዝኾና ኣለዋ ወይ ኣብ ዓድና እውን እሰንሲ ከም ምንታየን ቁርብ መብራህርሂ መነኮሳይያት ይብለን ማለት ልክዕ እታ ንመነኮስ ኢልና ዘንበብናያ ኣብ ዝሓለፈ ግዜና ልክዕ መነኮስ ንሰብኣይ ክኾን ከሎ መነኮሳት ንሰብኡት መነኮሳያት ከዓ ንእንስቲ ማለት እዩ ኣብ ገዳም ከይደን ኣስቸማ ምስ ለበሳ ቆቡዕ ናይ ኣስቸማ ናይ መናንያን ምስ ገበራ ብድሕሪኡ ናብ ገዛ ናብ ዓዲ ናብ ደቀን ናብ ቤተሰበን ክምለሳ ብፍጹም ትሕጋ ኣይፍቅድን እዩ ማለት እሳ ተረዲኣትኒ እተን ኢታይ ዝበሃላ ኸ ኢታይ ዝኾና ዘለዋ እቲ ሽም ናይ ልምዲ ሽም እምበር መነኮስ ንሓንቲ መነኮሳያት ከዓ ንእሱ እዩ ማለት ኢታይ ማለት መነኮስ ማለት እዩ ማለት እትየ ካብ ዝብል ዝወፀ እንትኣሽም እንዲ ከምዚ ናይ ክብሪ ኣፀዋውዓ ዝመፀ እዩ ናብቲ ናይ ፅሑፍ ግን መነኮሳያት እዩ ዝብለን ማለት እሺ على هيوت اسمعنا آمين آمين والله أنا على هيوت يسمعنا أبونا أنا خمن مسلم إذا حتى ذل على ذل الحبرة سبنا أبقدام دي كونس مسبن متى أدي إثاي زبهلا له أنا أنت ملكتي مسلمي هو تبغى لهم حاونا دكتور كفلاي زيادة قدام كيدن يمكن سامو صبوتن مسمت ودي ويدك أن يعمل سعبياديو قدام كيدن يمكن سامو مسمن كوسا شعو ني دك أن حجزا نقل حجزا نبتقطرات مسين مستهز بنبرة مالك حجي وي حواري قدس باولوس قاليس ولو قدم دك أن يعبيا إلو قاليس ولو مالتي سلازي اندحر ندكان كحجزا دليل قدام كي كدا أسجما خي جبرا ندكان دكان كتعبيو مخلا أنا مالت أسجما مس جبرا مس منكو ساجن بتحج منكو سنة أب قدام بس أمن صلوتن تستميدن كنبرامبر بدحريو كابو وسين مس قطرات مس دراخ نبرا أتحجي منكو سنة هو تعرف الدنيا مالت بريها خذ كون تسفى قبر حولنا دكتور كفلاي هو أبونا يا الرأي أبونا أبي ملأك السلام أرى أبونا أني لي زمان قلقلتكم بارخ كمون مزمور دزمركي حفتنا ترحس زماري ملأختي يسمع لنا كلكم بوتات الديتات أحوات أحد ما نزل توهبكم تقسي كن يختن ببو زمسهم كمون كابزيق نمهار زمسانا أرستي حسابكم استنتنكم مو يتردعكم زي تردعكم كم حتى كله تقبروا تصنحكم دما زيابير بزيكم مبارخ زمان قلقلتكم بارخ أبانا أنا بصلت كعسو حونا دياكون قرماي علو مثلا نمو قرب معسوي حسابو ندحريبو كم قاشا نكافلنا تبرختون دس بلني الرأي أبونا عليه وتسمع لنا الرأي دياكون قرماي حونا أبونا بملاك السلام أنا سألت كجبر يمو قال معدان معسوي حسب كجلس إلا يعدموا هاللو نعم أو دمهرت أبونا سمع كلنا دياكون قرماي دحان فقادي نبونا أنا قاطع بزيك ستاي تلفون قال زلزال عطوني زلسي سيدرا قالوا نسلا زلهم ساي دحان فقادي ناتكم برختكم ناتكم سمع فقادي يقولوا لنا بونا الرأي الشي كبرتي هبلنا
حرية بنات سلتي أبنتاوي تحتناهم زعبير زمنا قلقلتكم يبارخ هاونا قرماي نباهم يبلا اللبنا بملاك سلام حراي فقد أملاخ يكون تن نمهارن زمسنا عبيتي RSTN اتي قداماي نخانات نأقلقلتي زملكت كوينو اتغال عيد ما بزعباتهم مباء زهبو مؤمنان مخانيو كزاربنا صنيحمو أبتا معرف أسران كلتن قصر حادي كاب كهنا سرعات كهنات كفلت زدلي كل ساعة نزت إزاززي أب قدميو غيري ملكتو أتاخهن شروعن ونعنكن قال خفو نجر أي تكبر بقالك زي أبي هركا فرحن رعدنكن كان ممرحيو انتايو انتدائلنا على أملاخ إيو بتتمهرو على أملاخ بتتمرحلو على أملاخ سي رعودن فرحن دما كن أب إبراويان معرف كلته قصر حدا انتا يزبلنا سلازم انت غين تأفئسي نابتز سمعنا يو أزينا كنقلب يقبعنا ايو ما انت غين تأفئ እግዚአብሔር ቃሉ ዝምህረና እግዚአብሔር ቃሉ ዝነግረና እግዚአብሔር ድማ ብቃሉ ክንምራሕ ዝሃበና ንምንታይ እዩ እንተዳኢልና ምእንቲ ከይንጠፍእ እዩ ከይፅልምተና ከብርሃልና ከይንወድቕ مركوس كوننا كي نتأفئ كملسنا كي نقاقي كإرمنا أملاخنا قالوا يبنا إمالتيو بما مهران نغيرو بأقل قلت غيرو دما ينقرنا له حجي اتكاهن كنقر على أملاخ دما كسبخ كمهر كله بتز زاربون بتز مهرون على أملاخ سي فرحن رعودن كون اللو أيما نابتانا مجمريا طببسي فرحات اكزي أبي هريا بفرحاتن برعدن على أملاخ تزي نغير كايو انت زي سميع كايو مش كعلال مالتيو أب كندي كي تتأفئ زحلوة كادما فراديخا يخون مالتي مو نقال اكزي أبيهر بفرحات برعاد كنسمعو نابقو دما كنقلب سلامنتاي ما انت خي نتأفئ إلو اتي كالاي دما كاب قطري شدشة جميرو أبونا كله زمهارونا دماني مبا بيت كريستيان كمن كتقبلك كم زلوا نايمن مبا دما قبول مخانو نايمن مبا دما قبول كم زي مخانو بسفيحو بزحيو قليصو يتنكفكا إناي بحقي إذا كله إذا تتنتنى قنا بزحن وحدن مبا حجز متص اتخلو
زتزرزره نايتو كله بب عينتو تصحيف زلو نتو مبا قبول زي قبرو انتا ايان تدعيلنا كم كل ما بزي تزرزيرهم زلو حانت نقرن أملاخا قديم مسلو زيها بوئم سادما انتا ايان لبهم يقول سلومون طبابنيا سلومون قدمي خاز نبرو نقصات زي نبرم بدحري خاز مصون زي هلوم طبابخون هابتخون كل نجار قبل علة زلم من كايو يبكى له إلو እግዚአብሔር እግዚአብሔር ግን ንሰሎሞን ቅድሜኻ ዘይነበሮም ብድሕሪኻ ቅድሜኻ ዝነበሩ ዘይነበሮም ብድሕሪኻ ዝመጽውን ዘይህልዎም ንስኻ ኣለካሞ ካብቲ ዘለካ ሞባእ ወይ ድማ ትሕዝቶ ኣምፃለይ ኣይኮነን ኢልዎ أمثال 23 قصر 26 ودي لبخا هابني إلوه لبنا أنا يجزي أبيهر ندحر كوينو مغنياتو لبي ورحن كفؤني زبلو لبنا أنا يجزي أبيهر انت دا أخوينو ما بقنا ونقبل كخوني لبنا أنا يجزي أبيهر انت خوينو كاب منزرنا كاب زموت كاب حميت كاب تتصل عليه أبزي تزرزير الزلو كاب أملخو تعوت كاب كله كنرحق إنا مالتيو مغنياتو أوتوموتر زخونا نايود سب لبنا نا أملاخ سلا زهابنا يو أملاخ دما سلا تقمتو أملاخ دما أملاخ صبق أمبر أملاخ حماق أيكونن أملاخ دم أملاخ برهان مبر أملاخ صلمات أيكونن أمو قدمي زخونة يخون نأملاخ لبنا كنهبو لبنا انتهبنا يو اتنم تصود ما كله ما با انتايو صوروي اجزي أبيهر قبالا مشوعة أبيل ما بقى قدامات هي بقدامات يخون ما أبزن برخت أب سماي دما نصدقي نمنقص السماي زخون ما لبنا نأملاخ كنبو زيابيهر يحجزنا لبنا تعطيو لبنا كفؤ مليو أشحات مليونات انت سددنا له نأملاقنا حساب دانيا حساب فرادي بجنزب كنكيرو نخيلنا حساب فتارينا حساب أملاقنا بجنزب بهياب كنكيرو أي نخيلن إنا أملاخنا دخايكونن يبناين من لألو أي هابنا يون أي قدلون نسمولو إيو مولبنا خنبو زيابيهر يحجزنا إتا بخان تزرب الدماء كلنا كم تقدم حجي تماهيرنا ينرنا أبقى جزانا دماء كهناتنا مم انت خينت أفسي نابتد سمعنا يو أزينا خنقلب يقبعنا يو تغهان زخونس بقادك زي أبيهر فرحن رعودن يكون سلا زبل إمو من البات إتا لبخابني تبل زوجدلك وقلن دحراليو ربنا تمليكم لي دس بلني كم تقين دما بصلاة تنعسو سلا كله جابير مسكانا يبصحيو على هوت يسمع لنا بونيز قدليلن راي ما صلاة دهنا عدسو سمع أبو ولد ومنفس قدوس هذا أملاك أمين انت سلام صلى صلوات كم بحدش كل انزحز ديابي رب قويتانا مدحنا يسكر صوتنا مسكن لنا
سويرنا ردينا نيو حليونا نقربنا تقبلنا معقون مدحنا يذكر ساس من سلام زحنتم لكل زغنات قدس بيت كريستيان لمن علنا قبل عليه حزب المؤمنان بزح سلام كد كل سلام سلطان زلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام تصلي بسمايات تنبر ربنا سمكاي قدس من استغاتم قد كام تاب سمايكم دمام دريكون علة تنجرانا لما هبنا احنا نزبدلنا بدلمكم زحدقنا لهم بدلنا امسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسن خايلين كبر النزل علم نتكايما امين وجتي مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدنقلي خي بسقاخون دنقلي خي ادي እግዚአብሔር ጸባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክ له እስኸ አንስ ብርክቲ خي ፍረከር ስኹም ብርኽዩ ወምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስት ደስ በልኪ ኃጢአትና ሰሬልና ነፍት ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን ወንኩል እግዚአብሔር ልብነካን ማልደካን አለና ወንኩ ሰላም ሰላም ሀበልና ኩሉ ይብቃና ኸም እግዚአብሔር አጥሪልና ጸጋኻው ነፍሰልና የከኸን ፈልጥ ባዕዳ አምላኽ ይብልና ቅዱስም ካነ ሰመን ጽውዕና አለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከዓብ ነፍሲ ኩልና ሓድር ኣብ ዓለምን ዝብን ማርና በሰላም ሓሉ ኩሎም መራሕትን ሰብ ስልጣን ብቅዱስም ካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ ሙካንታ ዛብ ካ ምኽራብ ኣብ ምእታውናን ሙፃናን ዘሎ ጎራብትናውን ብኩሉ ሰላምን ብኩሉ ሰላም ሓልዎም ብውድኡን ብቕኑዕን ህይወት ክንነብርን ኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻን እግዚኣብሔር ብምፍራሕ ሕያውነት ክንርከብን ክርስቶስ ምስኡንስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ሓረ ኣምላኽ መሓረና يقرب هذا أملاك ربلنا ساعات ما عاد تبارك لنا قدس እግዚአብሔር أملاكنا ساعات مشدي أنت عزالي تزي عند ما بارك لنا نتذهب كنا معلتي أبزق بأزيخ نساتف نعاخ لمن بصلات كنكح كم وين سغات بلنا قال كان مهر نعاخ نسمع نيزق بأزي تخافل تسلا زقبر كنا كبر المسكان نعاخيكم زق بأزي لما منفس عبيو ناب سماي زتأمتنا لبنا نبخان نجزألو تعززنا ينفتصملو صوريات حانات كان نخونلو أو جباء قدسان دما النس انبرلو جباء جبرلنا تم كلهم كزيهم وفيهم سرحهم أو انزفهم أبزو جباء زي أبرحوق أب قرباب تفعل لي أخوة خوينهم ساتفو زلو أبوتات عديتات أحوات أحد ما كزيهم بارخ أقلقلتهم بارخ ህይወቶም ሓሉ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን ናብቲ ሰማዕናዮ ምእንቲ ከይንጠፍእ ኣዝና ከነቅልብ ድማ ኣእምሮና ክፈት ቃልካ ዝዓቁር ልቢ ዘተግብር ሕልና ድማ ሃበና ብቃልካ ምስማዕን ብቃልካ ምፍላጥን ጥራሕ ኣይኮንናን ንዓኻ ንፈልጠካ እሞ ትንፈልጦ ቃልካስ ንዓኻ ከፍልጠና تنسمع قال كادما تأززنا يخفصمنا أملاخنا نسخ حجزنا سلام عليكم أخانا مسكنك سلام دم حضرنا نهجرنا نهزبنا شنكن مكران كرتتن سدتن حسمن دم يأكل بلنا يأكل بلنا نعلم سلام إذا زلنا يهجر سلام نقرابتنا نهجرنا دم سلام هدأت محرت لنا قدس እግዚአብሔር أملاخنا أب حمام زلو بصلوت ذكرنا زولنا أسمعتهم نفلطم زي نفلطم كلهم كم حدا سبقر كهاتفو سمت خلي خمو إتكاي محرت زرقح لهم زنانا تصانانا تعرفوا منقس خاورس تمين صمون نسألنا تأسرف تحلنا أب صيبا مكران زلو مسرف ترلهم أب وفر زلو دحن يتولنا أما قشاد زلو دما دحن ملسلنا ولدنا النعبيان زلنا كل ما وداتهم والدم بارخلنا أخذ خون قبرلنا أخذ يكونا يتهابنا كل زولدي حب سلنا هاب كان نعد مدم أملاخنا نصوم نصلوات نسحان قربانكم بقى على الصحة جزنا نادينا قدس رنجل مريم ملادنات بنا ملاقت تراد النات بنا نبياتنا وريات نصار كان سمايتات نصلوات يتفلينا ملاك قدوس ميكائيل إكادما كاب نفس التفاعات كاب سقاقات حلونا بسمايات نبرابنا سمكا يقدس من سخات مسا بعد كان تاب سمايكم دمام دريقون علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا نعصانا ندقلنا كبفاد احنا نامبرا فتنا يتتونا انقسنا حيلين كبر نزال عدمنات كائما امين وزتي مريم بداي قدس جبريل ملا سلام تا سلام لكله حلنا غدن قلي خد سقاهون دنقل ادي جابير طبات قويتا سراوي سلام لكله سقان السبرختي خي فركر سقوم برقي
وملئت تصقى እግዚአብሔር مساقي وفست دس بلكي عتياتنا خسر لنا نفت ودخ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይ ሽረግና አምላክና ወዳንዲ ኢየሱስ ክርስቶስ ካኒ ከጋና ሰሪያት ያድምሳት ያበሳ ሁሉ ለብርከሳቴ ብርሃን አንቱማ አብየ ቀናት ወዊዲያ ቀናት ሩራን ሳይርጎ ጸናት በበስመክሙ ኩኑ ብታኖን ጻነ ይረስያንስ ክሉዋን ሰማያት ዚዮ ማሐረነ ክርስቶስ መልዓሰት ተገልጠ ዚዮ ማሐረነ ክርስቶስ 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 كمون بنت اجزتنا مريم مهارنا كريستوس مل عصر تقلته بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم هرنكسوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم هرنكسوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم هرنكسوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم مهارنا كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘሎና የቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ኣምላኽ ይኹን ኩልኩም ድማ ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ምሸት ይግበረልና አሜን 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 ጸሎት ዝተማህለለ ምህለላ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓሪጉ መዓት ዘቁርር ሕረት ዘውርድ ይግበረልና ኩልኩም ነቲ ኣገልግሎት ቤተክርስትያን ግዜኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ክትከታተልዎ ዘምስኹም ከዓ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር ሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም ትብል ኣላ ቅድስት ቤተ ክርስቲያን ከምቲ ክሳብ ሕጂ ብዓይኒ ምሕረት ተጠሚቱ ብሂወት ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝረዳእናን ዝደገፈናን ንዝመጽእ ጉባኤ ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ ብኸምዚ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኸበና ብሩኽ ለይቲ አሜን ቃል ይስማዕና